ایز اے انسان منی سوچ چے ہیں یا منی انڈرسٹینڈنگ چے ہیں، من تا وہدی یک چیزی چم ءَ وت مگنداں یا کہ یک وقت چیزی وت فیل مکناں، یک چیزی آبزرو مکناں نا، ما انسان آں، ما انسان ءِ توکا پنچ استیں ہما بیسک سینسز آں۔ یک چیزی تو استیں ٹچ کنے، یک چیزی تو ٹیسٹ کنے، یک چیزی تو فیل کنے، یا کہ درسیں چیزاں چہ بعد یک چیزی ءِ بوگ ءِ گمان تئی یقین بی نا کہ من ہی چیز دیست، من ہی چیز وارت، من دپ ءِ توکا یکے ترا 50,000 رند ءَ بگوشی کہ دریائے آپ سوریں، تو دریائے آپ ءَ تپا کنے، تو آئی ءِ سور تامی ءَ محسوس کنے، تو زانے کہ سوریں نا، پرچا کہ من تو سجیں زندگی ءَ آپ وارتا، آپ شیرکنیں۔ آپ ءَ بلے کسے گوشی کہ پلاں آپ سوریں، ہا آپ ءَ سوریں آپ ءَ من تو کہ وراں۔ واجہ زہیر بلوچ، سوری، ما بچہ زور کنگے آں، تو آپ ءِ گپ ءَ H2O نا، گڑا آکسیجن ءِ بارے تئی چی خیال ہے؟ بارے آکسیجن دیتا، وارتا، محسوس کتا؟ سائنس بچار ثابت نہ، نہ، آکسیجن۔ چی نا، سائنس بچار، سائنس۔ تو زہیر ءَ بل گپاں نا، گڑا جمپ مکانا۔ آکسیجن بھی ترارا کجام نہ کجام جاگے ترارا آئی بوئے و کہتے ہیں نا، مطلب اگر تو یہ دست جت کت نہ کنے، یہ فیل کن، بلے فیل کن، یہ پونز ذریعہ ہے۔ گواتر تو نہ گندے، بلے گواتر تو فیل کنے نا۔ اور دومی گپ اش انت کہ روز اول چی انسان کہ است شعور توکا تنگری باری ہتکا نیتکا، انسان یک چیزی بوتہ، انسان ہر وہد ذہن توکا یک خبری نشتہ کہ منا چی یک طاقتوریں چیزی ہستے۔ منا چی یک انچیں چیزی ہستیں کہ آ ہی دگنیا، ہی دنیا نظام چلائینگا، ہی دنیا نظام ہمائی مطابقا، ہمائی ہما کہ ہستیں ہما واہگانی مطابقا ہی دنیا نظام چلی۔ ہی دنیا شپ بیت، روچ بیت، انسان سمجھتا روچارا یک طاقتوریں چیزی، انسان روچارا سجدہ کتا۔ انسان ءَ وہدے کہ ہاس جوڑ کت، ہاسار ءَ طاقتوریں چیزے سمجھت، ہاسار ءَ سجدہ کت۔ انسان ءَ کہ وہدے کہ استیں توپان و شرتگ و ہوراں گتا، ہما توپان و شرتگیں ہوراں چہ بچگ ءِ واسطہ دگہ یک چیزے جوڑ کت۔ انسان ءَ وہد وہد ءِ سر ہمے وڑا اگاں تو یک جنگلے ءَ نشت منتوارم باز۔ منتوار زہیر جان، تو سک وشیں اندازہ چیزاں استے کلیئر کو، گوں دلیلانی گونا۔ نی مرو بانو تانیہ ءِ کرا، جی بانو تانیہ مائک کو توے۔ یار منی، کایاں منی آزاد من تکرا، کایاں آزاد تکرا، کایاں من، کایاں تکرا۔ تا او پدا سے زہیرن چہ اگر چیزے جستے ات، بالکل تو کت کنی۔ سلام دیوان، گورین تو من ادا کنفیوز کو۔ تو اکثر کہ گوشے کہ تئی تعلق یک فرقہ ءِ گوما ہے، پدا تو مرچی گو تو ملائکہ نہ مننے، تو جن نہ مننے، گڑا ما و کنفیوز ہوں۔ آئی وجہ استے نا، پاکستان ءِ پیما سخت تضاد استے۔ تو یک وقت دو گپ کنگے۔ متصاد شخصیت گونا تو گپ ہے۔ اصلا بچا بانک اگر میں ایک اسپیس ہی جنا، اگر من استے بایس بہ بیاں، شین بہ بیاں، گڑا اسپیس آور نہلی نا۔ من لوٹاں کہ من شمئے درسینانی لیکہ و حیالاں بزاناں۔ نہ، نہ، تو وتی حیال ءَ گپ ءَ تو ترینگ ءَ، تو تئی دو گپ یکے تو، تو بگو ہما فرقہ ءَ گوں ما تئی تعلق ایں، آ و ملائک و جن و اے چیزانی سرا و یقین کناں۔ مرچی تو گو من نہ منی، گڑا مرچی تو کلیئر پکاں۔ دومی گپ، ہمے وار سبا گپا ہے تو آزاد چہ جن ہستے نیستے، مگر منی خیال جن اکا فالتو نہیں انسان سرا بیتے، آئی بھی وتی کاراں مصروفیت ہیں۔ اور زہیر گپ واقعی درائیں گپ راست بوتگاں۔ زہیر اے اصلا انسانی نفسیات و ترس، ترس یک مزنیں چیز ہستے نا۔ نوں انچو ما کسان بوتگاں، ما گوش داشتہ، بلکاں گوشتہ، شپا درچ چیرا مروئے جن نے۔ نوں ما سرپد بوتگاں واقعی جن نے۔ نوں کہ ما ظاہر ہے وت اے چیزانا مزن بوتگاں چارتہ کہ اے مئے شری واسطہ اشانا گوشتہ کہ شپا در میائے۔ تو ہمے گپاں، باقی شما گپ بکنے، من شما گوش دارم۔ گورگن تو کنفیوژن نہ، سباسا کہ گوشی کہ ہچ جن من نیستیں، تو اشی متعلق تئی چے خیال ہے؟ آ تو بازیں چیزاں رد دے گئے۔ ہمیں چی خیال ہے تانیہ؟ جن وہ ما امروز چارگوں، آئیگوں اسپیسانی توکا جاتو، جن درا موجود ہیں دا، جنانی کمی وہ نیست، سک جن نا۔ ہاں، نا مگر سباسا ہے کہ ہما یک بیان ات کہ جن من ہچ۔ سبا سایا براں لندن ءَ ہما اسٹریٹ نے، ہما جنانی اسٹریٹ ایں، پیش داراں کہ ادا بھی لندن و آکسفورڈ روڈ ءَ بھی جنانی قصہ کہانی استاں۔ مئے ادا کشا ادا نزدیک ءَ گلی ءَ یک پورا اسٹریٹ ایں، قبرستان ءَ چہ نزدیک ایں۔ گوار سبا ءَ انگریز و منا جن ہستیں۔ نو چے پکناں، نو شنی نفسیاتی مسائل سبا سا گڑا چے کنے، سبا سا نہ منگے۔ گورگن منی کرا منی باری نا۔ سبا، سبا گوشگ لوٹی جن ہستے، ہمے چڑیل نیستے نا، وچ نیستے۔ چڑیل اسپیستن۔ منی باری گورگن، منی آزاد، یک منٹ، یک منٹ، آزاد تو وتی جستا بکن، یک منٹ، بانو سبی۔ منی باری، آزاد، تو اگر بایس نہ بے گئے، نہ، نہ، بایس تو پیسرا ما بچے دور کو گوشی تو بچے دور کرنے کے مردمان اعتراض آ۔ نیمہ دست چست کو تا انگا بھی بلے من نظر شما چے برا راضی بے۔ خیر، مال بچار ہرچی وتی مرضی، کسی یقین کان نہ کان، ای مرضی ما کسی را فورس نہ کنے گے تے۔ بلے تو دگہ مردم گوشت نہ کنے کہ تو دروغ بندگے۔ انی سبا سا مالا اچ کہ تو دروغ بندگے، تو انی تو چی لوٹے ثابت کنے کہ تے مردم تے ہبر کنے تے دروغ بندگے۔ ما وتی پرسنل ایکسپیرینس شیئر کنے کہ تا۔ نی تو شما، نی من تو وتی اگہ ایکسپیرینس شیئر کن، من ترا گوشے دروغ بند، ترا شر لگی تے؟ ترا شر نہ لگی۔ نی اگہ تو منی ما، من نہ کہ تو منی ما ایگری بکا، بلے تو ای ہبر ہما کنا تو دروغ بندگے، تو ای گوشگے تو یورپ آتکگے تو یورپ آئے گا، یورپ۔ آزاد ما ترا نہ گو تو درو بندگے، ما گو تو یورپ آ۔ یورپ ما انی نا، یورپ ما 15 سال بھی ما کایا رو یورپ۔ انی نا، مسئلہ۔ نہ، دنیا گندے بچار ای۔ بچار گورگین انسان جن آئے گا زیادہ ٹائم نہ لگی۔ نہ، نہ، یکے خلیج نشتا، خلیج بھی ایڈوانس ملک آ، یورپ تو، انی تو کمپیئر کت نہ کنے، یورپ سٹی کو دبئی آ کو قطر آ دوحہ آ تو باز دیمے یورپ چی بھی۔ خلیج ہما چیا رستہ انگا، انگا یورپ اودا نہ رستگا۔ باقی فکری حوالے ہے نا، فکری حوالے فکر ہے، فکر، انی فکر نی ہرچی وتی تفکیر ہے نا، ہرچی وتی فکر ہے۔ نی ما یورپین فکر کو نہ کنے۔ اصلی ابر فکر ہے۔ نہ، بچار کہ آزاد من ہمیں سرپد بیتا نا، سبا سائے گپا من ہی سرپد بیتا۔ آئی ءَ چونیں آ ڈائریکٹ ٹارگٹ نے، آ گوشی مطلب یورپ آتکگے، یورپ آئے گے مقصد یہ نہیں کہ یورپین جنرلی گپے بکنے۔ ما کلیئر کرنے نا۔ اچھا، من چے سرپد بیتا نا؟ ما انگریز بنت نہ کنا، ما تو 50 سال بننتا انگریزانی ملکا۔ سرپد بہ کنا، من نہ لوٹا ما انگریز بہ بنا۔ سرپد بہ کہ انسان وتی نہ، نہ، من ہما چیز سرپد بیتا نا۔ انگریز نبی پدا برو تی یک منٹ۔ اگہ تو، اگہ سویڈش بنت، اگہ تو نی، خیر نی ہرچی تو مرضی۔ ایگزیکٹلی۔ نی من سبا سا گپا کلیئر کنا نا، پیسر سبا سا گپا۔ نہ، نہ، آ وتی گپا کلیئر کنا۔ ما کایا، من ہما چیز سرپد بیتا، تو آئی مقصد اشا، تو آئی مقصد اشا کہ ما اگہ مطلب یورپ آتکگی، نی مئے سوچ ڈیولپ بہ بی نا، مقصد اے نہیں۔ یار، سوچ یورپین، یورپین وت نی گوشدار نا، من ترا گوشگی نا، یورپین بھی، یورپین بھی جنان سر یقین کنا۔ نہیں، تو چون کا، اگر تو یورپ اتکگے نا، تو گڑا اشانی کانسپٹ بزیر بغیر آؤٹ سائیڈ the ویڈلاک، یعنی سیر مکان، چک پیدا کان، تو برو امرو شراب ورے نا، نا، تو لوٹے، نہ، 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 شراب ما ورے نا، بچے شراب ما ورے، درو نہ ورا نا۔ درو نہ ورا، غلط نا، شراب تو کچھ عیب نہیں۔ نہ، گڑا تو شے یورپین بننا، گڑا تو ترا ڈیولپ بکنا، تو جی سوچا، تو جی، ما ترا گوشاں، نی انگریز گوشی ہر کم ملکا نشتہ، مئے پیما نبنی، برو وتی ملکا پدا گل۔ ایگزیکٹلی، منی کانسپٹ ہمیشی، اگر تو استے اے ذہن مردمی ما گوشی پدا اسے گڑا مڈل ایسٹ آزاد، ہمیں تو اسے اسیمیلیٹ نا، آزاد، آزاد اسیمیلیٹ نا، اسیمیلیٹ دس۔ نہ، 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 ہرچی وتی شما گوشے، شما گوشے، it's a free world, it's a free country, European باز ایڈوانس۔ تو سمجھگا نہیں نا، تو سمجھگا نہیں۔ آزاد، آئی مت کشی سبا سے ابر بالکل صحیح ہے کہ مئے مردم کہ اساں، اسپیشلی پاکستانی، یعنی کہ تو یو کے تو گندا ہے، بالکل اسیمیلیٹ۔ اشی تو کا آ کلب روگے نے یا پورک ورگے نے یا شراب ورگے نے۔ دگہ بازیں چیزانی تو گوشدار، این بی، چی کلچر ہے امریکن، یورپین کلچر چی ہے؟ ایکسپلین بکن منا کلچر۔ یار، یک وے آف لائف تو ہستے نا، یک وے آف لائف تو ہستے نا۔ بچا، اگر ایشانی کلچر شر نہیں نا۔ آزاد، بچا، اگر یہ کلچر شر نہیں نا۔ منا ایکسپلین اگر کلچر، نہ، یہ کلچر اگر شر نہیں نا، بالکل تو گوشگے۔ شما اے پیم وت ما یک منٹ، یک minute, hold on, hold on, hold on, hold on, hold your horses. Hang on, hang on, hang on نا۔ من چونے ہا میوٹ بٹنا سک باز کم جناناں، من چاراں من وتوں سرپد نہ بیگے، من گپ بکناں دگران گپا بلاں۔ نی ما باری باری ایسے روانا سنگتانی کرا کہ آزاد ما تئی گپ ات مئے کرا کہ مقصد اے نہ آ صبا صاحب گوشگے مقصد اشا کہ یورپ ءِ توکا بھی مردم ہستی جنانی سرا یقین کناں، باور کناں نا۔ آئی ءِ گوشگ ءِ مقصد اشا کہ ما کہ وقتے یورپ ءَ اتکگی، باید مئے ذہن نی کمو ڈیولپ بہ بی نا، ما سوچے فکر بکنی کہ اے وڑیں چیز ہستے یا نیستے۔ اگر ہستے گڑا چون ہستے، نیستے گڑا پرچا نیستے یا چے وجوہات آں، ہمے مئے کرا دلیل بیگ لوٹاں۔ آئی ءِ گوشی مقصد صرف ہمشے، باقی اختلاف بیاں، تئی یک الگے پرسپشنے، تئی الگے نظریہ، منی الگے، زہیر الگے، صبا سائے الگے، جابر الگے، زاہد الگے، مئے درستینانی جدا جدا، چہ جالا نشتگیں، برزا نشتگاں نا۔ اے مسئلہ نہ، مسئلہ ایشی کہ اگر یک گپے تو کنے گڑا آئی گونا دلیل بیگ لوٹاں نا، ثبوت بیگ لوٹاں۔ اے نی ثبوت و دلیل اسے دئیگ لازمی آں۔ بہرحال نی ما، منی کرا گپ باز آں اے چیزے بارے گپ جنگے واسطہ، فی الحال من وتی گپاں گونڈن چہ گونڈ داراں، شمئے گپاں گیش دوراں، گوش داراں۔ ما یک گپے کہ جابر او صبا صاحب ما رواں زاہد کرا، پدا ما کائیں شمئے کرا۔ جی زاہد جان۔ جی پل، جی پل، ما دگہ وڑا سمجھیناں گپا، جیسے صبا صاحب ءَ گپ جا کہ یورپ ءَ اتکگے شما نا، من نہ صبا یورپ ءَ چے سمجھگا ایں۔ ادا آزاد ءَ ما شری سرا زاناں، آزاد دیریں یورپ ءَ شتا اتکا، باز دیریں۔ آزاد مردم نہ، منی گپا تو منی گوار، منی گوار تو یک منٹ، یک منٹ، صبا صاحب، من نشتگاں نا، ہرچی ما ما نشتگیں، ما تچگا نہیں، ما کسی دوران توکا گپے دور نہ کنیں نا۔ یورپ ءَ ترا ہمے سوچ داتا تو گپان توکا دور بکنے کسی گا۔ گڑا گپ کا صبا صاحب۔ ما خاموش بیں گڑا۔ نہ، تو گپا بجا، تو وتی گپا بجا پل۔ نہ، ما گڑا ہمیشی نہ ماتر مثال دا نا، ما ہستے غلامیں قومیں، ما دگہ کلچر پتریں، ما نفسیاتی غلام بیتگیں نا، ما دگہ کلچراں زیریں ایزیلی اڈاپٹ کنیں، وت توکا ما کنیں نا۔ اے مستریں مئے ناکامی ایں۔ ما اگہ خلیج ءَ برویں، ما خلیجی طریقہ ءَ وترا کنیں، ما اگہ یورپ ءَ برویں، ما یورپی طریقہ ءَ کنیں۔ منی بلوچی کجا شو، من بلوچی کجا شت، منی کلچر بلوچ کجا شو، منی بلوچی حساب کتاب کجا شتاں؟ بلوچی کجام اسپیکٹ ءَ تو بلوچی کلچر ءَ تو لوٹے کہ من اگر یورپ ءَ برواں چون من مطلب تو منا بگوش کہ بلوچ کجام، بلوچ کلچر ءِ کجام اسپیکٹ ءَ؟ منی مطلب گوشاں گو نا، منی دوچیں، منی لباسیں، منی رہن سہنیں، منی نندگ پادائیگی، منی مہمان نوازی، منی باز چیز بلوچ کلچر باز آں۔ تو روے یورپ ءَ، تو روے خلیج ءَ، تو اے دوستی چیزاں بیال کنے کہ ما استی یورپ پاسپورٹ زرتا یا خلیجی پاسپورٹ زرتا، ما وتی اصل ءَ فصل ءَ و وتی بن جاگہ بیال بکناں۔ اے مئے گما نبی۔ اے ما اے وڑیں چیزانی فیور ءَ نہ ایں۔ منی جند ذات زاہد فیور ءَ نہ ایں اے چیزاں۔ کسی بھی آئی وتی مرضی، ما کس ءَ منع کت نہ کنیں۔ زاہد یک خبرے، زاہد یک کوئکلی ما ترا یک بشن، یک جنریشن تو جی، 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 بگو۔ جنریشن تو داشت کت کنے، دومی جنریشن کمو شاید تو داشت کت کنے، سیمی جنریشن کہ ہستیں از اے لاسٹ کاز، ہمیں یاد بکنیں۔ سیمی کا جنگ، ہمیں چیزیں یاد بکنیں۔ فرسٹ جنریشن تو وتارا ایک ویلیو ایر کنے، دومی تئی چک شاید کمو آیانا سکرنے، تد آئی ءَ چہ رند تئی ترا ہچ کنٹرول نے۔ ہما جاگہ ءَ you will become part of this. پل، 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 من گپ گوش در، ما ادا چارمی جنریشن منی روگیں خلیج ءَ، بلوچی رسم رواج مارا گون ءَ وتی، بلوچی نند پادائگ مارا وتی گون ءَ، بلوچی مرد استیں چیز مارا گون ءَ، من چارمی نسل منی خلیج ءَ روگا ایں۔ ہاؤ، مگر تو یک ہما پورا سب کلچر ہستے نا۔ نا زاہد، مگر او تو سب کلچر ہستے نا، یک پریڈامننٹلی ایگزیکٹلی۔ خلیج ءِ توکا ہستے نا۔ سیم۔ تئی کلچر ءِ توکا سملرٹی سک باز آں۔ اور مطلب پردہ ءِ تو گوشے یا کہ استے رسم و رواج آلموسٹ استے بلوچ۔ نا، اور پردہ، عربی ترے، پردہ عربی سیم۔ اور دگہ ابریں۔ نا، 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 زاہد۔ آئی توکا تو در کت نہ کنی نا۔ منی بلوچی توکا پردہ مانے۔ پل او جی ایس گپ بجا مانا چاہے جو لوکل پاپولیشن نہ، گوشگے مقصد اشا کہ یک منٹ۔ ما گوشاں لوکل پاپولیشن کہ ہستیں تو کہ خلیج ءِ ہبر کنگ ءَ آ افینڈ نہ بیت تئی یک ہما وتی بلوچی کلچر ءَ ایر کنگ ءَ چہ آیا ایشو نیست ہے آئی ءَ چہ۔ مگر اے کہ آ اگر یک یورپین ءَ برو اودا آ افینڈ بی، اگر دبئی ءَ کسے گندی کہ انچ کسانیں اسکرٹ چیزے، عربانی چیزے ہستاں کہ بیت، یو ڈرفٹ۔ اسپیشل موسم، ایگزامپل اب دے، موسم اودا گرم ایں، پمیشکا کہ ہرچ گدے تو گورا کت کنے۔ کجا؟ تو مطلب من سمجھانے کمو۔ بچا من گوشاں نا۔ اول ما وتی ہبر کناں۔ اول ہبر ہمشیں کہ سوری، سوری، ما کسی دلا آزار نہ لوٹاں پرمائنا، آزاد منی مطلب اے نہ، تو بالکل غلط سمجھتے۔ منی مطلب انچوشا کہ گلگینا گوشت۔ صحیح؟ پدا دومی مطلب اشیں کہ یعنی کہ جن من تو باور کنے، باور بکن، بلکہ منی وتی جندے گورا انچی انی من تانکا ڈنا برواں، ما انچو فیل کناں، انچو نہ، اے یک ذہنی انچو ہما کسانی ءَ چی ترا یک انفارمیشن ہمے داتا، داتا، داتا دینا چکو نشتا، یک ترسے یا بیمے ذہن توکا استے، فکر توکا استے، او اے جن بوت کاں، اے دزے بوت کاں، تئی خیالا تو انچو فکر کنے تئی پشتا یکے پیداکیں، یکوئی تئی پادانی گونا پادے گونا پادانی توار بی۔ اے درو وہم، اے درو فکر، اے درو مریضی بیت کناں، بلے جن من ہچ نہ۔ من وت بھی انچو فیل کناں باز برا، بلے من نہ گوشاں جن ایں۔ بلکہ ما باز برا فیل کناں او جن ایں، بلے جن نہ ایں، من زاناں پدا بھی جن نہ ایں۔ اے منی فکر ایں، منی خیالات ایں، انچو منی ذہن انچو بنائینتا ممکن ایں، ما ایک سمپل وتیگا دئیگا۔ دگرے گا بدیاں من زاناں جنگ بیدا۔ انچو بنائینتا، انچو نندینتا، کسانی ءِ توکا ہمے مہلوکا داتا۔ یکے ہمے ہبرے، دومی ہبر ہمشی شما ہما جنینانی ہبرے، جنین دیر دکا ستری جنین بوتگا، ملکا ستر سک باز بیتا و انگت تک بھی ہستیں باز جاگہ، باز فیملیان توکا۔ آنی ذہن انچو شپ روچ بنداں لوگ ءِ توکا یا فیملی ءِ گونا ڈنا نگنداں، جاگہ نگنداں، درکاں شپاں، شپا درکاں پردہ ءِ توکا، چادر ءِ توکا، دپونگہ ءِ جتا۔ نی آیانی ذہن ءِ توکا اے دارے گندی، آ گوشی مردمے دزے اوشتاتا تئی دیما، بلکہ جنے اوشتاتا۔ اے انچیں نفسیاتی چیزاں ہستاں۔ آ وت آلریڈی اودا بنداں شپ روچ لوگ ءِ توکا، دیوالا، چار دیوالی توکا، زندانی ءِ توکا۔ اے وت یک نفسیاتی بلاہیں اثراتے کپی، مردم مریض بی نفسیاتی۔ اے چیزیں یکے۔ و دومی، یورپ ءِ توکا من نزاناں پرچے انچو ڈائریکٹ منا گیشتر ٹارگٹ کناں۔ ہاں، تو یورپ ءَ رپتگ تو چشے، تو پلانے، تو پلانے۔ یکے یورپ ءِ مثال ءَ مردم دنت، باز کوشش کن من ٹارگٹ کنگ ءَ۔ دومی پدا دین ءِ حوالہ تو دانے، دین ءِ نام تو گے ڈائریکٹ یاد کن۔ اگو تو خدایا نہ مننے، تو قرآن نہ مننے، تو اے نہ مننے، ڈائریکٹ ہمے ایشو ءِ سرا من دیتا، اشاں اشکتا من نہ مناں، بلکہ، بلے شما غلط فہمی توکا، شما نزانے من کیا مناں، کیا نہ مناں، کس بھی نزان۔ من زاناں، منی خدا کہ ہما ایں کہ من زاناں، آ زانتے، منی دل زان، منی ایمان زان۔ شما فقط جج کنگ ءَ ججمنٹل بیتگ اتاں، پمیشکا انچو مردم ءَ را چے کنت، کئے کیا منی، کئے کیا نہ منی، آ اسی پرسنل چیزیں، آئی ءِ توکا کسا دخل دیگ ءِ ضرورت نہیں کہ تو کیا مننے، تو کیا نہ مننے، تو کیا لوٹے، بلکہ تو انچو دیندار نہ، بلکہ من ترا چی بھی ڈبل دینداراں، بل من نہ لوٹے ترا بگوشاں کہ تئی دیما بیایاں واضح بکناں من چنچو دینداراں، من چنچو دیندار نیاں۔ من واضح، منی آ پرسنل چیزیں، من تئی دیما بلکہ انچو دگہ پیم پیش داری نہ، بلکہ من ہچ دیندار نیاں، بلکہ من باز دینداراں، تو ہچ زانتی نہ کنے کدی بھی منا۔ بلے مئے مردم گیشتر یکے پرسنل آں، یکے ٹارگٹ کناں مردماں، یکے ہمے چیزاں نیگیٹیو چیز، مئے توکا سک باز سبا سا، مئے انی توکا مئے ٹاپک استی، سوری، کوشش ما کاں انگریز کنکلوڈ کاں، مثال دے، آؤ، انگریز کنکلوڈ مثال کاں۔ دے، انچو تو انگریز مثال گو، انگریز توکا بھی ہمے جن من انچے انگریز منیتے ہستیں، یہ ترس انگریز توکا بھی ہستیں، ہمے ابراں درو انگریز توکا بھی ہست، انگریز منی تئی پہ ہمے انسان آ۔ انسان ءَ پدا انگریز ءِ کلچر تانا ایشی نہ انت، تانا اوک بوا، ڈسکو ءَ برو، اے بکن، آ بکن، تو گڑا انگریز نہ دیتا۔ ہمینچو تئی کلچر ترا وتی عزت دوستیں نا، انگریز ءَ بھی ہمینچو دوستیں، فقط آئی ءِ طریقہ الگ ءَ، تو آئی ءَ پہ کنے آئی غلط ایں، بلے تئی طریقہ الگ ءَ، آئی ترا پہ کن تو غلط ایں۔ ایگزیکٹلی۔ ہاں۔ اے مردم وتی سر منت وار بانو سبا سا۔ ما یک، جی جابر، تو گپ کن، پدا تئی رند سے بانو تانیہ کرا من رو۔ کہ اے ایم تو جالا شتے پرچا؟ ما گپ بکناں؟ تو گپ بکن، صحیح گپ بکن۔ منت وار، منت وار۔ بجا انچو تو اسپیس استے بندات کو، ما وہ مسخری کنگے تے، ما وہ کمو نندے گندے، ما کمو گوا سبائی گوں مسکری کنگے تا، صحیح منی گپا دلا میارے، بلے نزانے اسپیس دگہ نیمگے روگے، بلے ما کدی وتی گپا گونڈ کناں گوشاں کہ بلوچ ءِ رہن سہن و بلوچ ءِ نندگ و پادایگ ءَ آئی ءَ مذہباں گوں سروکار نیست۔ صحیح نا؟ مذہب ہرچی وتی یک پرسنل ڈیسیژنے و آئی وتی یک ذاتی استے چوائسے۔ اونی جنے سرا منگ و نہ منگ المی استے تئی مذہب ءِ گوما کنیکٹڈ اے۔ گڑا تئی استے مذہب و جن دوئے کنیکٹڈ ءَ۔ نی اگا کہ یک انسانے آ مذہب منی یا آ جن ءَ نہ منی، صحیح اے، اے کمپلیٹلی ڈفرنٹ اسٹف، مطلب کمپلیٹلی ڈفرنٹ بلے یک تھنگ۔ سوالے کتے نا، انگو یک جستے چست بیت۔ فرض بکن من اسلام ءِ منوکے آں، من خدا ءِ منوکے آں، من نبی ءِ منوکے آں، من کتاب ءِ منوکے آں، بلے من استے جن ءَ نہ مناں۔ و قرآن ءِ توکا جن ءِ بارے اے نہ لکھتا کہ اگر تو جن ءِ سر ایمان نہ آورت، گڑا من ترا جہنم ءَ روان دیاں۔ نا، بلے گڑا چون اے؟ بچار تو جستے صحیح کو۔ بچار انچو کہ من ترا کوٹ کت نا، من ترا قرآن کوٹ کت کہ بچار من ترا پدا کوٹ کناں، قرآن ءِ توکا سورہ الجنہ بھی استے، سورہ الرحمن استے، ما اے سورہ گپ تی منی، الحجر ما اے استے، گپ تی منی۔ فرض پدا انگو سوالے چست بی نا، پدا جستے چست بی نا۔ من گپا ختم کن۔ من تی گپ پوائنٹ، من تی گوش داشت، ساری من تی گوش داشت نا، من سرپد بیتا تو چے گوشگ لوٹ گئے۔ تو بالکل کوٹ کو جن سر سئے چار استے، چار پنچ ہمچو استے آیتاں، جن نام باقاعدہ گرگ بگے نا۔ اے تو سورہ جن و یکے استے، پدا یک جاگے ہمیں جناتانی گروہ نام گری کہ مچی قرآن گوش داشتا۔ اے وڑیں چیز استاں۔ بلے سوال یکے ہمے چست بی کہ جنات سر ایمان آرگ چہ لازمے؟ و دومی سوال اے چست بی کہ آیا، مطلب، یک کافرے بیت، یک نان مسلمے بیت، آ گوشی یار جنی اور اے آیت کہ شما گوشگے کوٹ کنگے، اے رندا مردم وت مان کتا، نی تو شی ثبوت چون دے کہ انہیں وت مان کنگ نہ بیتا؟ گورگین ادا صبر، دست چست کنگ و شمے کرا مصیبت ایں۔ ما کدی نے باری انتظار کنگا، شمے گپ ہلاس نہ بی۔ گورگین اے وہ تئی گڑا ایمان دین کمپلیٹ نہ نا، تو یک سائیڈا منوکر اے، یک فرقہ اے، اسلام اے، پدا تو گوشے ما اے، مطلب پسند و ناپسند دین اے توکا وہ نے، دین اے توکا وہ ہمیں گوشاں کہ ہر چیز استیں چما نز کا بند کا اور آئی سرا اعتبار کنگی اے۔ گڑا نو تو وترا ون سائیڈڈ من نیوٹرل ہاں۔ بچہ من، بچہ من مطلب قرآن من یک مطلب تو پک اینڈ چوز کنگا ہے نا، تو پک اینڈ چوز کنگا ہے، قرآن توکا، دین توکا پک اینڈ، تو گوشے ما ما پک اینڈ چوز نہ کنیں۔ ما گوشیں منا قائل کت کنتاں کہ جن استی منا قائل بکنے نا، تاکہ ما باور بکنن۔ جن بلکہ انسانی شکل ترا قرآن قائل کت نہ کنے، ما کجا ترا قائل کت کنے؟ آزاد، یک سیکنڈ، یہ جو ہستیں گورگین انسانی شکل بھی جن موجود بے ہے نا، بلکہ موجود آں ترا چمچ درا بیگنے آں۔ نہ، نہ، ادا تی گپ سر ما بالکل یک چیزی ہستے نی اتکا یک پوائنٹ ہے نا، سکی باز شرے پوائنٹ ہے تو چست کو یا ریز کو نا۔ آ کجام ہے کہ محمد شیخ تو بلکہ بزانے، یہ من کل طارق روڈ والے ہیں نا۔ اے گوشی کہ ہما انسان کہ کوچگاں نشتگاں، جنگل و گیاباناں نشتگاں، اے جناں۔ اور ہمے انسان اگر شہراں نشتگاں، ہمے انساناں۔ گڑا ادا تی گپ ءِ توکا یک وزنے ہستے کہ جن ہمیشاں کہ ہمے انسان ءِ شکلے آں۔ مطلب کوئی جدائیں مخلوقے نہیں کہ کانٹے پرے یا کسے چار پنچ ششے سرے پرے نا، اے نیا ہمے انسانی جناں، کوچگ والا جناں، شہر والا انساناں۔ نی ما روے کئی کرا۔ ظہیر تو برے اے بارے چے گوشے گڑا؟ اے درستیں من گپ گوشدارگ ءَ رند۔ ہاں، نا، پرچا کہ ہستے من گوشاں کہ ہما بلوچ گوشاں سر کن، پر کن، ہپ کن، ہچ۔ ہچ۔ سجیں روچ ءَ بننداں ہمے گپ ءِ سر ءَ بحث بکناں، سجیں روچ ہمے یکیں ہبر ءَ بکناں، اگاں شغل ءُ مسکرا ءُ مستی کنگ ءَ، ٹائم پاس کنگی، بلے سیریس ءُ ڈیٹیل ڈسکشن نہ کہ ایشی یکے دومی ءِ گورجیک ءَ بگی، یکے دومی ءَ را بد بکن، یکے دومی ءَ را بد بگوشی۔ اے چوشیں ہبرے نہ، پرچے کستیں، کسے جن ءِ گوما استے منی تئی مرضی، کسے نہ منی تئی مرضی، ما کسان بوتگاں، ما کوچگاں، میتگاں نشتگاں، تہار بوتگ، چراگاں شپاں چراگ، سرشپاں کہ چراگ بند مرتگاں، چراگ کشتگاں۔ مارا ترستا، مارا بیم اتکا، مارا است، ما گوشتا ادا مردم است، ادا جن است، ادا چی جاتو است کہ فلانا است۔ بلے کہ ما نوں مزناں، ما شہرانی توکا استاں، نوں وہداں لیٹ استیں، لائٹ استیں، ہر نیمگا رژنائی ایں، ہر نیمگا مردمانی روگ و آہگ ایں۔ تو ہر چیز بہ بی، نوں مئے دل ءِ توکا اے ترس ءُ بیم در اتکا، ما زاناں، ما انچیں وہد گوازینتگ، پوریں ہاسٹلاں بوتگاں، بلاہیں دو دو بلڈنگ، دو تقریباً پنچ پنچ فلور ءِ ہاسٹل بوتگ، کس نہ بوتگ، ما تہنا یکیں کمرہانی توکا نشتگاں، بلے مارا ترس نہ بوتگ، ما زانتگ کہ ہچ نیستیں۔ نوں تو برو مارا جنگل ءَ انچیں یک کوہ ءِ توکا یک کم تہنائیں استیں بانے ءِ یک رومے ءِ توکا واپین، مارا نوں نہ ترسی، پرچا کہ آ نوں مئے ہما ریئلائزیشن در اتکا، بلے اگاں یک مردمے انگت ءَ کوچگاں نشتہ، تو آئی ءَ را بگوش کہ اے چیز نیست، آ کدی بھی نہ منی، بلکیں آئی ءَ کسی ءِ پرسنل ایکسپیرینس آنی وجہ ایں یا کہ کسی ءَ انچیں ایکسپیرینس دیستہ وتی چمانی دیم ءَ، بلکیں آ بلیو بکن، آئی ءَ را حق استیں۔ بلے منی جند ءِ ذات ءَ روچ ءَ مرچی من چوشیں ایکسپیرینس نہ دیستہ، من چوشیں چیزے نہ دیستہ، ناں کہ چوشیں استیں انچیں یک استیں ایب نارمل ایکٹیویٹیز منی دیم ءَ بوتہ کہ ما آئی ءَ را یک جنے یا کہ ہما قول بقول اردو والانی مافوق الفطرت یک چیزی بسمجھی و من بگوشی آ ایگزسٹ کن، منی جندے چیز سر یقین نہ کن، نہ من اے چیزے منوگراں، کسی منوگریں۔ من نہ من کسی آئیڈیا، من چوشیں شوقی بھی نیستی کہ من بگوشی من دومی مردم را منینی کہ لازمی منی گوما ایگری بکن، منی گپے گوما بگوشی کہ استیں، آ اوں بگوشی کہ نیستیں۔ من جند ہمے سوچ ءِ مالک، منی ہمے چویں کنٹریبیوشن۔ منتوار۔ منتوار زہیر جان، پدا تئی وشیں، مطلب تئی گپاں چہ دگہ من ذہن ءَ گپے آت کہ باز برا کہ انسان اسے، خاص کر چہ کرسچناں یا کہ مسلماناں، بلکہ اے وڑیں چیزے منی خیالا ہندوانی کہ راستی نیست، من شور نیاں کہ وتی ہرچ بدیں کارا گوشی من شیطان ءَ ریپینتا نا۔ پدا گوشاں کہ شیطان استے جنانی، شیطان ابلیس استے، فرشتہ اوں نہ، وہ جن نے نا۔ گوشگ مقصد ہے نہیں ایشی، مطلب مارا جناں ریپینتا، ما و گناہ نہ کتا۔ اے استے کہ جنکے گناہ کہ ما بدی حرکتے کو، اے من نہ کو۔ اے منا جناں پرمات، اے شیطان منا پرمات۔ تسجدوا لآدم فسجدوا الا ابلیس ابی کان واستکبر۔ قرآن باقاعدہ آیات، سورہ بقرہ آیات ہیں۔ ہمے آیات توکا واجہ دوشی، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ، کہ ما یک انسانے جوڑ کیں، پدا فرشتہ گوشاں کہ استیں فرشتہ، انسان استیں زمین سر رو فساد پیساد پیدا کن، ہمے پدا ہمیشن توکا دیمے آیاتے، وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا، کہ ما فرشتہ استیں واجہ خدا گوشی کہ ما گوشت کہ آدم ءَ سجدہ بکنے، درساں کت، بلے استیں الا ابلیس ءَ انکار کو۔ گڑا ابلیس و ملائکتے بو، فرشتے بو، جن کجا چی بوت؟ قرآن ءَ اگاں آیت ءَ مننے۔ اناں پدا منی خیالا ہمے آیت ءَ پدا دیما گوشگے کہ وہ جنوں میں سے تھا۔ اے و پدا نہ، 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 ہاں، دگہ ہبرے۔ اے ملانی تفسیر ایں۔ ملا ہمے ڈول وتی ڈول کننتی۔ نی کہ نام کئے، کئے دست چست یار؟ بانو تانیہ دست چست منی کرا۔ او ما ٹائم خیر آزاد ساری شما بر پکن رندا مکنی۔ ٹھیک ہے آزاد، مائک کو توے۔ آزاد بیا مارا، آزاد بیا مارا آزاد بکن۔ آزاد ما نہیں، ما نہیں پٹ شوازے تو جن مور آدے ہمیں سپیساں کے دست نہ کپتا منا۔ خیر، نی انی ہبرے تا، من نظر کہ گپ ءَ گوشی کہ ما ابلیس، ملائکہ سعید بیتا۔ اوکے، زہیر ءَ زاہد ہم نہ، خیر، دگہ چون اے ملائکت اگر چارے فری will نا، انسان، ملائکت کر فری will نیست۔ اللہ تعالی ہرچ حکم دا ملائکہ ہما کار کنتے، آئی وتی فری will نیست۔ دو مخلوق کرا فری will است، یک انسان، یک جن۔ گڑا اگہ ابلیس سجدہ نہ کتا، مطلب چی ہے؟ یہ فری will بیتا ای کرا، کئی ابلیس کرا۔ تو ایشی چہ مقصد ہمیش کہ آ جن نہ بیتا۔ جب آئی کرا فری will است، گڑا جن نے۔ اگہ فری will نہ بیتا، گڑا ملائکت ہے۔ Simple as that. نبی آزاد صاحب، واجہ آزاد، بلے ایو بچار یک کستیں، بچار تو ورڈ بائی ورڈ اگن ٹرانسلیٹ بکن، من وتی عربی زانتکاری نہ ہوں۔ پرچہ قرآن آیت و اذ قلنا للملائکۃ اسجدوا، ما حکم، ما گوشتہ ملائکتاں سجدہ بکنے لآدم، آدم ءَ سجدہ بکنے، فسجدوا، درستاں سجدہ کتا، الا ابلیس۔ گڑا ابلیس اگہ سینٹنس تو آیت پورا بونے، ابلیس ہم ملائکتانی یک بہرے نا کہ نہ، نہ، ابلیس ہمراہ بیتا، ابلیس ہم کت۔ ابلیسانی ہمراہ داری بیتا، بلے ابلیس مخلوق، یعنی ای خلق چی بیتا، جن بیتا، بلے آ ملائکانی ہمراہ بیتا۔ مقصد چے، گون بیتا، ہمے ٹائم آئی ءَ سجدہ نہ کتا، وتی غرور ءَ چہ نا، بلے باقی واجہ درستاں واجہ ہدا گڑا یک سینٹنس ءَ دو لبز پر بکتیں چی بوتگا کہ نہ، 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 تو زید جان، یک منٹ، زید جان۔ من ریلیجس اسکالر نہ آں، نہ، منی ہمینچو انڈرسٹینڈ۔ ہستی، ہستی۔ نہ، نہ، من ترا گوشاں۔ سورہ کہف آیت نا، سورہ کہف آیت۔ ادا ہمے گوشگے کہ کان من جن، آ انگو لکھتا اشی بیارا۔ او، اصل جن، فاسجدوا الا ابلیس کان من الجن۔ من ترا ایکسپلین کنوں، من ترا تو منا دلیل من ترا داں، فری will, free will کلی دو مخلوق کرا استے، جنانی کرا استے اور انسانانی کرا فری will استے، to choose right and wrong. آزاد، صحیح گڑا من، آزاد گڑا یک منی سوال ہے نا، دا 80s Pakistan توکا یک کانفرنس بیتگا۔ ہمیں کہ مرچاں کہ I S P R ہے کہ ہمیں اسپوکس پرسن ہے نا، میجر جنرل شریف، ایشی پتا یک ونتگا، چوشن تے ہمیں پیپر ونتگا۔ تو آئی گوشتگا کہ ایشی مئے ملک توکا انرجی باز کرائسس ہے نا۔ تو گوشی ما کہ اسے میں جنانا کنٹرول کنے، ہمشان چے انرجی زیرے۔ ایشی متعلق شما چے خیال ہیں؟ آؤ، کیا گوشتا؟ اود بھائی گوشتگا، اود بھائی۔ نہ، نہ، اود بھائی بیان داتگا، مگر اے current I S P R ہے، ہمشی پتا گوشتا۔ ہمشی پتا ونتگا، پورا پہ مقالہ ہے ونتگا، ہمودا۔ چے گوشی کہ ما جنا کنٹرول کنے؟ جنا کنٹرول کنے، آیا چی ما انرجی مطلب پروڈیوس کت کنے، بجلی ہمارا باز پرابلم ہے۔ تو جنانا کنٹرول کنے اور ہمشان چے کنے نہیں۔ ہاں، اود بھائی ایز اے تنقیداً منی خیال انچی ہاں، آئی تو تنقیداً گوشتا، ہاں، آئی تو گوشتا، ہاں، مطلب مذاق زیر گئے تھے نا۔ ہاں، گوشی مطلب جن شمے کنٹرول ہیں، جن استے انرجی، سورس آف انرجی ہے۔ گڑا ما چون کنے، بیا کہ جناتاں وتی اسے دسترسا کنے۔ اے پاکستان انرجی سیکٹر ہمینچو کہ مشکلاتاں، یہ تو چٹکیوں میں حل ہو جائے گا، ایشی ہچ مشکل نہیں۔ اود بھائی گپ منا سک دوست بیا۔ گورگین، انی ما جن ء رات سئے مردم ء سرا باریں چار دیما چی بیت۔ سئے مردم، یکے تو ئے، دو ء نام من اگر۔ اڑے منی سرا جن و ہچ کار نہ کنه، من شی شومی نہ منی جن نہ۔ یکے صاف صاف بگو، یکے سباسا ہیں، پچے نام نہ گرے۔ نام کئی؟ نہ، نہ، جن او نرسے، ویزا لوٹی، یورپ ء ویزا لوٹی نا، او جن رست نہ کن۔ یار، یک منٹ۔ نی ما دیوان ء رنگ ء وشتر کنگ ء نا، دیوان ء رنگ ء وشتر کنگ۔ وش اتکے سنگت فواز جان۔ جوڑ وش سنگت۔ تو دیرے گار بے بلے یار۔ السلام علیکم براتاں، امید کناں سچ خیر خیر۔ ما ہم دے یار، ما کدی بزی ہیں لائف ء توکا بس انچوش۔ ہاں، گڈ، گڈ۔ شر کار روزگار ہے گڑا۔ کار روزگار ہے، دگہ پرسنل معاملات باز چیز۔ نہ، شر یار، پیسرا اسپیس گندگ بیت۔ تو بے فکر بے فواز، تئی جاگہ میں جنہ رات کارا تو لوگا آرام کن۔ تو انچو چوش بہ بیت باز شر ہے گڑا سجے لوگ واللہ، ما ہر کسا یک یک موکلی داشتگی۔ نہ، ما وتی موکلا روان داتگی، منی شکل و صورتا برو کار بکن، پدا بیا 8 گھنٹے یا 10 گھنٹے پورا بکن بیا۔ ہاں، بچا تو بس۔ چوش گڑ سجنان کمینتگ وشی سر لوگا نشتگ۔ واللہ۔ تئی کرا چوشیں، آزاد تئی کرا چوشیں جن ہستے کمو روان دے، مئے کرا ما، مئے کمو یار، منی کرا جن ہستے، آ ٹائم ان کا، یک جن منی کرا، وان ٹائم آؤٹ نہ کا، ٹائم آؤٹ ٹیم من محلہ درکا، پدا منی جاگہ، آ منی امبرا ہے، میں یوشتر ٹائم آؤٹ تو دیکھا گڑا، ما محلہ درکا کار اچھی۔ فنگر پرنٹ سیم نہ، نہ، فنگر پرنٹ نہیں، آئی کوڈ وہاں کا دس ات۔ ہاں، اوکے، گڑا مطلب کوڈ وہاں کا جن نہیں نا، آ منی جن نہیں پتا نا، ٹائم آؤٹ کم نا۔ اوکے۔ گڑا ہم ملکی بلوچی بیتے، ہمکاری بیتے۔ نہ، نہ، بلوچی نہ، دگہ قومی۔ انگریزی نہ۔ بلے زانے چی آزاد، ما آئی اشکتا جن انچوش یعنی فری کار نہ کا، بدلے چیزے لوٹی، نی من نظام تو چی داتا۔ اڑی، اے وشی گپے کو فوازا۔ اے وشی گپے کو تو نگندے جات۔ نہ، نہ، جن خوراک ترا چیے؟ ما یک جاگے ونتا جن خوراک اڈ، اڈ۔ اڈ مشکل نہیں وانا۔ نان ورے اڈ بچے جناں را دینے مسئلہ نہیں۔ ارے بسم اللہ کتگ، بسم اللہ کتگ یا بغیر بسم اللہ کتگ؟ اڑی میں سنگتے اتکا، سنگتے میں اتکا وشکیں۔ فیصل جان اتکا۔ کہ انگو فواز وشی گپے کو نا، مطلب انسان انچی آپتیں مخلوقے، خدائے مخلوق انتو کا سجین انچی آپت استے ہمیں انسان ہی نا۔ نی وتی لاپ پر کنگی استے کسے را جن و جاتوے بی پئی تو پدا چے گوشی؟ ترا راستے پسے کشگی ایں۔ اے جن چون منگے، دو گوک کشگی ایں۔ اچھا، گوکاں و جن و پساں جن و۔ ادا گوشی من نورن، یقین اے مخلوق نورنتے نا۔ ورگی انت وتارا نی بزاں اے وڑیں لٹکی ناٹکی کاں بزاں دلمانگے پہ تو پسی وڑا گوشت، جنارا چی دلمانگے پہ وارنے؟ گڑان۔ تو KFC میل وارنے بلکہ؟ کیارا جنارا؟ جے من ہما چیزا گوشگ لوٹگیں، مردم زار گرم نہ گوشن نے۔ شما سرپدی مردم ہے، وت سرپد بیتا۔ اڑے مئے پلیں سنگتے اتکا، فیصل جان اتکا۔ فیصل جان، مائک گو توے پل۔ کیف حالک؟ فیصل ءِ کرا جن بھی، ایرانی جن نا۔ آوارے بگو۔ فیصل، من توار پیدا کیتی کرا؟ سعودی عرب ءِ جن ءَ بند کتا۔ اڑے فیصل جی، درد کوئے۔ فیصل پورا منی سنگتی رنگ ہے، اسامہ رنگ ہے یار۔ نہ، ماشاءاللہ، وش رنگ ہے فیصل۔ او۔ وش رنگ ہے، شر رنگ ہے، ہاں، بس کلی شر ماشاءاللہ۔ من گوشاں کہ ہما علاقے مرو بس۔ چش بھی مگو یار۔ بس، ہاں، شیشے کہ نیٹ کارا نہیں۔ وش یار، اتکے فیصل جان۔ شو، ANB ہمدا گار بیت یار، ANB مس۔ ANB من کلا بلکہ گٹ بیت زاناں جاگے شو۔ یک جنے ما ہمیش سر آتگا۔ یکی شو، دومی سبا سا پش کپتا، سیمی اگر جنہ کار کو گڑا اسپیسی بند بی۔ وش اتکے فیصل جان، من توار پیدا کے؟ پیدا کے، پیدا کے۔ ما ارے، ترا یار تو ڈسکشن چون ہے صاحب، تو چون ہے، جوڑے وشے؟ الحمدللہ جوان، تو جوڑے وشے، جوڑے بڑے۔ گرگچ۔ ما گورگیجے تو نہ کنے یا کہ جدگالے کنے یا کہ اوتے کنے، کوسوے کنے، ما درستے نہ، بلوچے ہاں۔ کشی نہ کو ترا، چرے گور کشی نہ کو ترا۔ واللہ گوراں کش ورے، واللہ۔ جی فیصل جان، مائک۔ تئی گرگش علی زدجالی، علی زدجالی، ہاں، اوکے۔ الزجالی، او، تو گپ کن پل۔ بابا تئی قبیلہ والی، بزائیں، بزائیں، اے بزائیں۔ زجالی نہیں، فیصل زجالی وہ منا۔ فیصل۔ زجالی آزادی۔ زجالی وہ منا، تو آئی را زجالی گوشگے۔ مارا گوشاں جمال۔ تا کدی زدجالی بیتے؟ من تو زانت زدجالی نہیں، تو آزاد بلوچی ہے، بس بلوچی۔ ہرچی زجالی، زجالی کنگے فیصل۔ اے فیصل، اے یار، اے ما جدگالی بگو، جدگالی بگو۔ زبان چترتا۔ جدگالی، بس عربی کنتی، الزدجالی، الزدجالی۔ عربی تو بل نا، بروچی دیوانی جدگالی بگو۔ اڑے کہ فیصل، اے ما اسی سعودی ترگے تے ایشا منارا جمال، جمال گوشتا، پرچا یا؟ کیا گوشتا؟ اے عرباں۔ انت جمال۔ اڑے ترا امال گوشتگ بھی جمال۔ جمال، جمال۔ ترا امال گوشتگ جمال، جمال چی ہے؟ بلکہ ہوشتر چاڑینوکا گوشتگ۔ من۔ نہ، نہ، جمال، جمل ہوشتر ہے، جمال۔ ہوشتر چاڑینوکا۔ نہ، ہوشتر سوارے جمال نہ گوشے، خیر۔ ہوشتر چاڑینوک، ہوشتر چاڑینوک۔ آؤ، جمال آؤ، آؤ، بلے ہوشتر چاڑینوک بھی ترا نہیں۔ ہوشترے کشا گون بیتا گو، گورگی نہ۔ اڑے، اے 40 50 اشترانی گونا من ہما سفر کنگا بیتگاں۔ گڑا آؤ، گڑا انچوش گڑا جمال، گڑا موسم کے ترشی امال۔ اے چی، شی مطلب چی ہے؟ مالدار؟ آؤ، ہمیں بھی سمجھتا ہوں۔ نہ، نہ، ہمیں اشتر نہیں، اشتر چاڑینا۔ آؤ، اشتر چاڑینو، جمال دیکھتی، آؤ، اشتر چاڑینو۔ ترا 20 اشتر گون بیتا، روگا بیتا۔ یک منٹی۔ تفضل فیصل، ابو منیرہ۔ یار، مارا ایک جستے استے، ہمیں زمران ممدانی، اے کہ استے، اے بلوچ نہیں، اشی مات پنجابی ہے، وت بلوچ ہے، میں خیال ہے نا، گجرات بلوچ ہے۔ ارے، فرعون شما بلوچ کتا یار، زوران ممدانی شما بلوچ نہ کنی۔ صبر کا یار، من جست کتا ایک یہ زوران کی گپی بیت بھائی۔ اے زوران ممدانی خوجہ شیعہ ہے، اشی مات پنجابی، اشی پت گجراتی، خوجہ شیعہ ہے، بلوچ نہیں۔ یوگانڈا پیدا بیتا نا، یوگانڈا۔ گجرات زیادہ سنی ہیں، کل مسلمان سنی ہیں، بلوچ ہیں۔ یعنی نہ، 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 یہ گجرات، یہ خوجہ اسماعیلی۔ بلوچانی علاوہ قبیلہ ہے، ممدانی۔ اسماعیلی ہیں، اسماعیلی ہیں۔ یہ الحمدللہ استے اسماعیلی شیعہ مسلمان۔ ووٹ واسطہ در شیعہ کتا۔ طالبان دشتا ودا حسینیہ شتا، ایران گو ریلیشن کتی۔ گڑا پدا ایران گو جنگ کتی، حج ٹائم۔ فیصل، ہما مفاد چاری۔ گریٹ بلوچ متن پسنی والا بلوچے کو تو زوران بھی بلوچے بنائے۔ نی زمرانی کسی بلوچے تو صحیح ہے، ممدانی ہے، ممدانی تو بلوچ۔ او، ای زامرانی، ای زامرانی اصلا۔ من دے گوشاں شکل تے بلوچی شکل نہیں، گڑا دومی بلوچی اعتراف نہ کھاؤں، تی ہے برے، شما دیموکراتی ہیں۔ تی دیما لاسے کنا بلوچستان تا ظلم بیگے تو چین گندے۔ ارے زبردستی یار فیصل، فیصل عجیب نہیں، زبردستی بلوچی کو اور زبردستی پروینی بلوچستان بارے گا۔ زبردستی نہیں، آئی قبیلہ تو ممدانی ہے، ممدانی بلوچانی لفظ باز ہی ممدانی۔ ما نزانے لالا۔ واللہ مریانی لفظ ایک ٹکرے سے نام نہیں ممدانی۔ ضروری نہیں بلوچی بھی اگر ممدانی، ضروری نہیں بلوچی بھی۔ ٹھیک ہے، مکران لفظ ایک قبیلہ ایسے نام ممدانی، شیرانی مریانی اندرا دے۔ آئی انی واجہ فیصل، آئی جستے انی امریکہ نے شرے اور نیویارک میئر، اوکے، اور اب اگا بر کنتے امریکہ اور نیویارک بارے گا۔ بلے یک تاریخ بلے ہوتی ہے، وہ تا چست کنتے۔ ڈیموکراتی ہے، ہاں، وت گوشگے۔ رندا اشکا فیصل، انی 1 جنوری ہوتی، وہ تا چست کنتے ممدانی، گوڑا رندا جست کرنے نہیں تو صبر کرنا نہیں کم انگا مال لائی۔ خیر بی بچارو بس کسی جست بکتا میں ممدانی ہے۔ شر اگہ بلوچ گڑا مارا نیویارک ویزا رسی نا گڑا مسئلہ ہے نہیں، اگہ بلوچ گڑا مارا ویزا تھا۔ ایرگا بازیں بلوچ ہستا وہاں، بنگلہ دیش تو کا سفیری ہستا وہاں، کمبر حسین بور، آئی چی گڑا کئی بلوچ واسطہ ویزا خدمت کتے۔ بلوچستان واسطہ دیچن کتے۔ ہچو بس نام سرا بس امریکہ۔ دومی کس صادق خان پنجابی بلوچستان ویزا نہ لوٹی۔ فیصل۔ اٹیک کرنا شروع بیتا۔ فیصل، بلوچستان ویزا نہ لوٹی، ما مواطن ہیں نا بلوچستان، چون ویزا لوٹی مارا؟ بلے یک چیزے ہمیں لگی کہ ممدانی مواطن ہم رنگا ویزا ملی، آن لائن طریقہ ویزا ملی۔ منا را انچو لگی کہ ممدانی ءَ را استے، مطلب یک مردمے ڈائریکٹلی استے، وڑے اودا یہ نیویارک کے میئر ءِ واسطہ استے نومینیشن بداں یا کہ کینڈیڈیٹ بہ بی نا، اے وت سر وت نہ بیاں۔ اشانا دیما آرگے واسطہ ما کنگز میکرز بیاں، یا کہ انچو لگی کہ امریکہ امیج ءَ را یک حدے ءَ مسلمانانی تہا شر کنگے واسطہ ہم اے وڑے چیز بیاں نا کہ یک شریں امیجے بہ بی۔ ہما کہ امیج کہ خراب بیتا، ایر شر کنگے واسطہ بھی اے وڑے چیز کنائینا، گورنمنٹ وت کنائینا، پالیسی میکر کنائینا۔ منا را انچو لگی یک 34 سالی بچکے ءَ ڈائریکٹ بنت او کیمپین اللہ تے چون، مطلب یک کے دمانا چون اے وڑے چیز بیت کت کنا؟ 1 سال، 1.5 سال تو کئی وڑے چیز بھی ہیں؟ تو سوچ تائیں وڑے چیزاں نا۔ نہ، نہ، بہرحال بچے کہ کیا اینڈرو کومو، کیا دومی آئیے اپوزٹ ہمیں یہودی ہے ہم۔ اینڈرو کومو نا؟ ہاں۔ ارے نا، اٹالین ہے منی کلا کومو۔ یہودی نہیں۔ منی کلا یہ کیتھولک ہے، منی کلا اٹالین ہے۔ منی نسلن، منی خیال ہے۔ اگر شر، انی آئی اصلا یہ کینڈیڈیٹ دیما سٹرانگ نہیں نا، مردم دم برتگ آئی دیمے چارگا، پدا آئی کریکٹر بھی شر نہ آ، پدا ای فریش بلڈ مردم چینج لوٹا نا۔ ایشی انچی ابر کو کلک کوتے، 10 ماہ پیسرا من یاد ہے، 10 ماہ تقریباً سال پیسرا ایشیا روڈ سرا اشتاتگا، لوٹی مردم ہم ابر کنا، ترا ہم نومینیٹ کوتے کہ تے میئر چیف سر ریس ہے۔ کس ایشی ما راضی نہیں گپ کنگا ترا خبرے، بلے 10 ماہ تو کا ایشی سجے چیز گیم ہی چینج کو۔ ایشا ڈور ٹو ڈور شو، یعنی محنت باز کو تے، تو آئی کریڈٹ دات کنے۔ باقی لازم کنگ میکر تو شا بیتے پشتا مردم سپورٹ کنے تے بغیر سپورٹ نہ کے۔ بیتے۔ Not moral support, financial support بھی نہ لوٹی ترا بغیر پیسے تو ہچ کت نہ کنے۔ اے ملینز نہیں تو ایشا باز فنڈ جمع کو، گپڑے زر شر ملے، بلے اے پیکا چے پیسہ نہ زو۔ اے ہرچی آ باقی پارٹی ضرور اے پیکا چی زیرا نا، کومو بھی آ، دومی آ، سیمی آ، درست اے پیکا چی۔ ایشی کلک کو آیا سپورٹ دا پشتا دیگه مردم، بلے خیر، ایشی میں وتی محنت بھی باز ہستے۔ بلے کٹ تے نی مسئلہ نی امتحان نی شروع بھی جب بھی میئر بنی نی امتحان شروع بھی۔ ایگزیکٹلی۔ اور نی خبر کبھی چنچو آپے تو کہے۔ چیا کہ ایشی ہمینچو ایشی پرومس کتا کہ آئے پورا کت نہ کا اور دیمے پارٹی لوٹی آ پورا کت مکن تے۔ یا آئی نی کار ہمیں بھی ہمینچو ابر ایشی کتا یکے بھی پورا مبیتے۔ نی گڑا ترا خبر کپی کہ چی، مین آف سٹیل اور ناٹ، یعنی ای مرد چی ہے، خبر کپی ترا۔ اچھا، ابرا بالکل تو باز انٹیلیجنٹ مردم ہے، حاضر جواب ہے، ابرا تو اشکنی ہے نا، تو انٹرویو میں بچارے، بلے نی گراؤنڈ فیلڈ چینج بیتا، نی ابرا ٹیم شو، نی کار کرنے کے ٹیم ہے، نی خبر کپی تے۔ بالکل۔ وش اتکے کہ ابراگ۔ وشنام بات۔ اے گرگن، ایشی تو گوشگا بچا، چونائی ترا کمیونٹی ءِ خلاف ءَ یک گروپ ءِ یک اتنے کرچے کہ بیت ترا خلاف ءَ کار کنگی بی، ظاہر ہے تو ہمائی وڑیں مردمے کار دیما کنے کہ پرچہ جسٹیفائی کنگ بہ بی۔ یعنی مثال کے طور پر 2009 ءَ کہ پاکستان ءَ بلوچانی خلاف ہم کل اینڈ ڈمپ پالیسی اسٹارٹ کنگی ءَ، بلوچ جینوسائیڈ کنگی تے، چہ گڑا 2008 ءَ کہ زرداری ءَ مدام ہمے پروپیگنڈا کتگ کہ بلوچے پاکستان صدر ایں، آنگو بلوچاں جنگ ءُ کشگ ایں۔ او مچین یو کے تا ہوں انچوش کہ امیگرنٹس آنی خلاف کار کنگی ءَ، کریک ڈاؤن کنگی ءَ، ایشاں رشی سونک دیما او کہ ایشی جند وقت کہ امیگرنٹ نا، اے امریکہ ءَ انچو گڑبڑ کتا ہمے امیگرنٹس آنی خلاف ءَ۔ نی وتی ہما امیج ءَ پدا پالش کنگ ءِ واسطہ، بلکہ بیت کہ ہمے دیما آورتگے، چونے انی مکئی سرفراز بٹی مثال تو بزیر، ایشی ءَ انی چو بھی بلوچ ءَ کہ ہمے جینوسائیڈ کہ مچے کنگی انت، چو بھی بلوچ ءَ جنگ ءُ کشگ گار کنگی انت۔ گوشی گڑا شمئے وزیر اعلیٰ وت یک بلوچے نا، ہمشی کاریت مدام گپ پرمائنیت۔ براک تو دیر مرو، انی ہمے جنک ہے، شہباز، چھوٹا شیطان ہے، شہباز شریف کرسی دا نندارنتے مردم چاپ جا کے ہمے جنک۔ اے ڈاکٹر درجان مرجان بارے درجان، درجان ہمیشی تو کرسی داتے نشت۔ تو یک سائیڈے تو مارا پیش دارا کہ ما بلوچاں عزت دے، دومی جاگہ ڈاکٹر مارنگ تو جیلا بند کتا۔ سرپد بہ کہ ما وہ سرپد ایشانی چیا چے نا۔ بلکہ بیت کہ ہمے زہران ممدانی ایشاں بلکہ انچیں کسے بہ بی نا، یا کہ ہمے امیج پالش کنگی، یا کہ بلکہ بیت کہ نیویارک توکا ہمے امیگرنٹس آنی سرا مچیں کنتے کریک ڈاؤن کنگی انت۔ چیزے بہ بی، ظاہر ہے، آ مچے فیڈرل گورنمنٹ دست ایں، میئر چی کت کن، میئر قانون دانی و نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ نا، چی ہبر کنے، میئر چی کت نہ کن، اشی مئے میتگ، مئے اشکا، مئے میتگ میئر روچ مرچی تا گٹرانی سرا کارے، انگت گٹر شر نہ کتگ انت، گورگن چمے کرا چونے میئر؟ ما وتی میتگ میئر اوشگاں۔ ہاں، مئے کرا مئے نہیں، مئے کرا یار، یہ سمانے کئی مئے کرا زانگ نہ بی۔ مئے اچکے و شہرے۔ نہ، میئر کار چی ہیں؟ پل کشی، روڈ اٹ کنتے، ہاں، ہمیشہ یار، پل، آ پل ہما جاگہ کشا ملک نندگے لائق بی، مئے کرا گٹرے مسئلہ باز آ، گٹرا شر بکن اک بری۔ اڑے، اے من شواز کو جمال گوشاں، اشترانی مالکارا۔ او، اشترانی مالک جمال، بلے تو اشتر امبرا دار نیسا چیشنتے۔ اے بھی جمال تو گوشت کنے۔ یعنی تو جمال، حمال پدا مزدور و شکار والا عربی تو کا۔ مزدور ہے، حمال بلوچی مزدور گوشاں۔ او۔ نی برے حمال بلوچی عربی۔ ہاں جی، فیصل جان۔ یار، اے میجر گورف، اے تنی ایران ءَ بلاک لسٹ کتا۔ چی کتگی؟ ایران ءَ زرتو میں میجر گورف بلاک لسٹ کتا وتی ملک ءَ۔ نہ کنے۔ نہ کتے یار، کتے، تم صبر کم ترا گوشاں۔ نی تے برو کرا برزا ٹویٹ چار، دوئیں ٹویٹ چار۔ آن کا ایر کے خبر نیوز استی، اے مرد بلاک لسٹ بیتی ایران اندرا۔ چلو بھائی، تئی نیوز ہم وانے، respect for guest has a long history. ایشی بابا، ایشی کوری چکر بزائیں زاہد تھا ہمیں ایران فارن منسٹر۔ ایشی خنزیر ہے، خنزیر زانے، خنزیر بلوچی چے کنا یار، من سرپد نہیں ہے۔ آزاد جان تشی سرپد کا۔ خنزیر چے نا بلوچی گوشنتی؟ بس تو بلوچی تو کا بلوچی اوکے گوشن، ہیک گوشنتے، ہیک۔ ہیک، اوک دوئیں گوشنتے۔ اوک ما اولی برش کتا گورگے، ہیک ما اش کتا۔ ہاں، ما اوک گوشنے۔ اوک، ہاں۔ او۔ اوک ہمے بوتا نہ بوتا، ہمے گوشنت۔ ہمیشہ بھی۔ تو خنزیر بگوشے، خنزیر شترے، سورے بگو نا، اردو تو کا۔ اڑے فیصل، اگر ایشی نام، اگر ایشی 40 روچا مردم پلیت بی، راستے؟ صحیح گوشاں، تو برو نی جان شروع بی۔ ہاں؟ مطلب فیصلہ و نام کے پسرا۔ نہ، شروع تو کو نا، شروع تو کو، تو جان شروع تھی۔ نہ، ما جستے ہیں نا، ما ملا انچو گوشاں۔ ہاں، تئی وضو پروشت، جان شو تو 40 روچ تو وضو پروشت۔ اے پاکستانی ملا نے چیز نہ اشتالا سبزی چیزیں حرام کتگا۔ قسم۔ کتگا قسم۔ 40 روچا تو نجس ہے، تو ہچ کت نہ کنے، تو جانا بھی بشو نجس ہے، مطلب 40 روچا نا۔ ہاں۔ یار قرآن توکا کیا جانور نام لکھتا، اللہ ءِ نام ءِ گرگ ءَ چی بلے من خیالا، من خیالا کمو چو زیادتی ہے نا، تو اصلا چو بھی یک مچینے ہیکے جانور ہے تو انچو قابل نفرت جوڑ کتا۔ دل چی مار جاگہ بگندا بجنانی نسل کشی بکنن نیست من خیالا عربستان جانور تو وڑا کارے کن براگ، تو ہمیں اکا بزیر پٹے بندے، امبرا کن ترینو دیگو۔ نہ، ٹھیک ہے، یک جانورے، اگر راست گوشی، پدا بنائینوکی وت اوں، پدا وت بقول مئے است مسلمان، مئے و عقیدہ ہمیش انت کہ دنیا توکا ہرچ ساہدارے، ہر چیزے است واجہ ہدا بنائینتا، گڑا یک چیزے کہ چو قابل نفرت ہے، یہ بنائینتا چی واسطہ؟ ایگزیکٹلی۔ ارے پاکستان خلاف چیزے من لکھتے نہ، زانے چونے، زانے چونے، گپ زانے چونے، اے مشما اشکتگ پاکستانی ملائیں دپنا قابل نفرت ہیں۔ لیکن اگر قرآن توکا بچارے، بس ہمیں انسٹرکشن اتکگا یا ہمیں چیز اتکا کہ ورگی نہیں۔ سرپد بئے، قابل نفرت ہیں، ادگہ چیزیں چوش ہوا، ہچ نہ لکھتا۔ آؤ، صحیح سے ورگی نہیں، یا ترا بلا وجہ بس ورگی نہیں نا۔ ہاں، ورگی نہیں، نہ چوش لکھتا کشگی، نہ دگہ چیزیں۔ بہرحال، یہ پاکستانی ملائیں پروپیگنڈا وغیرہ چیزاں، ہمیں چیزاں۔ ایگزیکٹلی، ہمیں وڑا ہم فرض بکن یک اگر سازوکے آ۔ پٹھان فواد سک نام است، اڑے خنزیر کا بچہ۔ ہاں، گندے۔ یعنی زا ہمشے۔ اڑے فیصل جان، تو دست چست مکن پل، تو گپ کن ڈائریکٹ۔ یار، من کرگا بروز ٹویٹ ایر کتے، امریکی ٹویٹ۔ تو ٹویٹ یل دے، اچ ٹویٹ کئے ونی برزا من نہ چاہ رہا ہوں۔ آ پریشان اسی گورو آریہ چے کتا نا۔ تو فیصل، تو ٹویٹ دے نا، اسپیس کریش بھی انی۔ انی گوشی کہ نام چی ہے؟ ایران، سعودی عرب، مطلب ایران گوں تعلقات شر کتگاں۔ اے نقلی تعلقات ہے یار، چی تعلقات ہیں؟ ہوتی ہوتا سمندر اندر یاد ما اٹاک کننا برگتے یار، چی ٹوکو کنگے؟ یہ قونصلیٹ پچ کتگے، قونصلیٹ پچ بے گیا، ہمیں نقلی، نقلی، ریاض و تہران۔ انڈیا پاکستان دوئیں سفارہ استی، نیو دہلی، لاہور۔ جنگ دی بیتے سفارہ است، سفارہ بند نہ بیتے۔ یہ چیزیں تو زانے نہ زانے۔ ہاں، بلے یہ مطلب برادر قوم ہے نا، برادر وہ نہیں ہاں۔ بابا، یہ مسلم، آ مسلم، آ ہندو مسلم برات برات نہیں نا، یہ فرق ہوا۔ Brother from another mother. نہ، آزاد برادر سرپد کا، آزاد برادر سرپد کا، ایشانی دشمنی بزائیں دشمنی ہے، سائیں دشمنی ہے نہیں۔ یہ منا انچو لگے کہ یہ سعودی عرب استے ایران گنا باز شرے تعلقات لوٹ گئے۔ یہ گوشے عربی ملکوں کو مثال ایران ریلیشن باری گوشے، یعنی مثال عمان بچار عرباں درو چیز ٹرائی کو ایران گوما شانی نی لوٹاں ہوتی چیا تعلقات شر کنا، یا ایشی بھی ایک چانس دیگا لوٹاں، منا ہمیں لگی پرسنلی۔ چیا کہ تو دیت درو چیز ٹرائی کو، امریکہ بھی جا، اسرائیل بھی جا، ایران واسطے ایران کجا روتے؟ نی تی ہمسائے ہمیشہ نی تو چارے درو چیز ٹرائی کو تو ہچ فائدہ نہ رس ترا۔ نی تو پدا نی سعودی چینج بھی ترا خبر نہیں چنچو چینجز اتکا سعودی ہے تو کا۔ نی ہوتی پالیسی بھی چینج کنے۔ جب سعودی ہوتی پالیسی شر کا ایران نہ، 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 بچار سعودی ہوتی پالیسی اگے شر بکے ایران کو باقی درو کسانے ملک عربانی ادرو سعودی اپرا کرا۔ آ بھی کائیں گو لینا لگا۔ نہ، آزاد، ایران نظام، ایران نظام باند چینج بھی، ہم انٹے فیصل، ایران نظام گندے چینج بھی، پدا بادشاہ تک جمہوریت پسند بیا آیا۔ اے سعودی آدگر آدگر پدا درو شیر شکراب باں۔ و مجال نہ کہ فیصل ایشانی فیورٹ ہالیڈے ڈیسٹینیشن بیتا سکسٹیز ءَ، سیونٹیز ءَ، ترا خبرے ہمیں انقلاب انگا، انگا، ایگزیکٹلی۔ کہ مچیں کہ استا ہمیں شیعہ آبادی کہ استے، انگا مشہد، مشہد روانت کو مشہد و عراق۔ نہ، نہ، پدا شیعہ نی مزنیں آبادی خلیج ءَ نشتہ نا، تو شیعہ نی آبادی بحرین، کویت، کجا تو شنت سعودی ءَ شرگی ءَ چچو شیعہ نشتہ، قطر ءَ شیعہ استے، امارات ءَ، کویت ءَ۔ وت دلمانگی۔ فیصل وت دلمانگی، ما روانشی مازندران و گیلان ما تراں۔ یار شاہ گوشتا ریلیشن بازے۔ آئی تک قطر نشتی گورگیش۔ قطر جوڑ تو کہ اٹیک کتا ایران، اسرائیل دے اٹیک۔ گورگیج نہ، گورگیج دگرے گورگین۔ گورگین نے رکھے گورگیش۔ نہ، فیصلہ رے جاستے ما گورگیجے، ما مینگلے، ما زہری، ما دوستین، ما گوج نہ گوشتے۔ مریا فرق نا، چو گورگین، گورگیج فرق است۔ نہ، نہ، شر گوج نہ گوشتے شرا۔ گورکش۔ ہمیشی بھی منارا انچو لگی کہ تعلقات سک زوت اشانی شر بیاں و فیصل جان و ما پجیا روے پکنک کنگا مازندران و گیلانا۔ نہ، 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 فیصل کا ایران، ایران بری ٹکر بھی۔ پتہ اڑے ایران ٹکر بھی گڑا ما مزہ زیرگا کجا روے؟ پکنکا ما کجا برے؟ ایران ٹکر بھی بلوچستان آزاد نہ، فیصل زندگی مستر مقصد ہمشے خامنہ ای دیما سیاہ کن بس۔ ہم فیصل ہمشے نا۔ خامنہ ای دیم اللہ سیاہ کن، خامنہ ای۔ اشی سیاہ کنگے چہ ساری ءَ بزگ وت وتی طبی موت ءَ ممری۔ واللہ شار دل نے، دل نے، شار ضمیر نے، ضمیری بیتن۔ شا دیست زاہدان تہا چے بیگی؟ زاہدان شروع چے بیتا؟ فیصل ترا نہ لگے پیریں مرد ءَ بددعا دئیگ شر نہیں۔ پیریں مرد ءَ بددعا، پیریں مردم چکر، پیریں مردم کشتگاں۔ پیریں مردم نسل کشی کتگاں، ہمے زاہدان چابہار ءَ۔ اڑے ورے یک دستے گون، ورے یک دستے کار نہ کنتے نقلی نا، بلے پدا بھی چہ یک دستے گونا دعا کن شمے واسطہ۔ یار کئی دست خراب ہے، خامنہ ای دستے کار نہ کن۔ خامنہ ای یک دستے میں جنگ ءَ شین بیتا نا۔ ما یار، ما خمینی ءَ اشکو۔ منڈک ءَ آزاد نزانی، اش منڈک، منڈک گوشاں۔ ما اولی بر اشکنگے، من خمینی صحیح بیتا کہ گوشی پر نہ بیتا۔ ابھی جنگ ءَ شین بیتگی نا، زہم لگتگی۔ کئی خمینی گوش برتا کیا؟ بارے شما گوشگے تا۔ انا من، منا نا، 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 نا۔ مطلب اس سے بیتا۔ ہمیں عراق جنگ آڑے فیصلہ ہو۔ صدام حسین جتا ہے یار، سربت بیتی گئے۔ اڑی نے دست کار نہ کھا۔ مچی گٹ پات کا صدام حسین ہے بلکہ۔ یار صدام من حسین امر کا صدام حسین من چون زان چر گوشی پر نے، گورگن من ترا قصہ کنا، من چون زان چر گوشی پر نے۔ مارا سیادی استا، ایران ءَ چہ مئے استا، ایران ءَ مقبوضہ بلوچستان ءَ چہ مئے استا، مئے گلاس ملاس لاتے گفٹ راتے دگہ لاتے سامان، گڑا مئے گلاس ءِ سرا خمینی ءِ پوٹو لگتگا۔ ما اے گلاس چارتا، ما چرا خمینی پوٹو لگتا، لیکن ایک گوشی پر، ایک گوشی پر نہیں۔ من پدا کر جست کمو، اے چی چکرے؟ بلکہ پرنٹ سے نہیں بیتا فوٹو، شی نہ، یہ گوشی پر نہیں جا۔ گوش نیست۔ ارے شمے کرا بھی گلاس بیتگا؟ ہمیں گلاس را داتا، ما پروشتا پدا گلاس۔ اناں ما اڑے سنبھالتگاں، ایر کتگاں۔ ایر کن، برکت، برکت، پلے ایر کتا گوں۔ آزاد انی کسے ثبوتی بلوٹی تی کرا چے، تئی ہبر کہ گوشی پر نے تو چے ثبوتی دے، گلاس تو پروشتا۔ ما یار، آ ٹائم فون بیتنا، اشکا، آ ٹائم فون بیتنا، ما ای فوٹو کشتگا، ترا اسکرین شاٹ راتگا نا، آ زمانے کی گپے وارے۔ ہاں، دور داتا۔ مارا بچار، ما سیاد رگو تو مارا گفٹ را دے، شرے گفٹ را دے، پستک را دے۔ یا پدا ہما شینزے لبڑی چپل را دے۔ ہما جو پستہ، پیسرا باز روان داتے کہ مرچی پستہ روان دو کنی نہیں۔ او نا، نا، ہما شینزے لبڑی چپل ترا یاد ہے؟ ہمیں پسیلہ مردم پادا۔ ہاں، پسیلہ بیتگاں۔ او، اے انقلابی نشان ہے نا، اے چپلانی۔ بارے بازیں مردم نزائیں چپلاں۔ پستہ باز روان داتگ اڑے۔ اڑے پستہ راتگ، پستہ ڈبہ وت کجا استعمال بیتگاں؟ یار، آزاد تو انچی ہبر کنگے نا، آزاد تو انچی ہبر کنگے، دماغ منی ہمیں ہبر ات کہ شنزے چپل پچ ترا یاد ربڑی۔ منی تو سکرٹ وارت ہمشی اچی۔ کسانی آؤ، درو بلوکان ہمیں پادا بیتگ، ہمیں شنزی چپل، ہمیں پدا لازم چپل، چپل رہے وات۔ فیصل دست چست ہمائیں۔ فیصل تو دست چست مکن پل، ترا ما اجازت داتا۔ تو گپ کن پل، ترا او دست چست مکن، ترا پل اجازت ایں۔ یار من جست است، من شما جواب نہ دی، من چو کناں۔ تو جستا بکن، من ترا جواب دیاں۔ نی پنجابی کن شیئر کنگا شی بی ایل اے مردم اریسٹ بیتا ایران دستا، گڑا ایران شا حوالہ کتی پاکستان۔ اے دروگیں خبراں یا راستیں خبراں یا ایشانی دروگاں، دروگاں، پروپیگنڈا کناں تاکہ استی مارا جذباتی کنگے چکرے۔ ما جذباتی نہ بئیں، ما بالکل کول ڈاؤن بے ایشانی گونا مقابلہ کنیں۔ ٹھیک ہے، پیسری سالا گوادر تہا ایران اگن فائرنگ کتا، گڑا سئے گوادری بلوچ کشتے۔ آئی مطابق ادیش سائلنٹ بیت، چی وجہ؟ تو منا سرپد کن۔ گوادری بلوچ کئے کشتگنت، منا یاد نہ کن۔ ما چی زاناں، برگا میں تکرا داتا، برگا۔ کشتگنت، چہ چین آستاں اور ریکارڈ آستاں گورگین۔ کجام اودا ایران ءَ بلکیں، بلے گوادر ءَ واقعی نہ بیتگ۔ روانی دے۔ گورگن فیصل ءَ جست کناں، بلے سعودی ءَ جن است نیستے؟ اڑی او، کہ فیصل، اے وادی جن واقعی جنانی سرزمین ہے یا اے دروگے؟ باز جن ادا است، ادا باز بلوچ استن سیر گواں۔ کوسگیں بلوچاں سیر گواں۔ گڑا ما جناں گوں سنگتی ءَ کنگا۔ مطلب، اے واقعی جن است، مطلب، تو دیتگاں، تو چاما وارتا شن؟ ہاں، ما دیستگاں، چو دیستگاں، ادا جن بازی۔ مطلب، تو چون گوشے کہ جن بازے؟ تو آیانی میتگ دیتگاں، آیانی کوچگ دیتگاں، گدان دیتگاں، یا محل و محلات و ماڑی دیتگاں، تو چون گوشے بازاں، مطلب؟ پدا روشے مکہ بیا مطلب رسینا، مطلب، پر جنانی لوگ تہا مدت ایر کناں من رواں۔ مئی کار نہیں۔ ہچ مشکل نہیں منی واسطہ۔ گڑترا لشکر تئی جان اندر رواں تو گڑ چے کنئے؟ منی جانا چون رواں؟ تے آزاد، آزاد ترا سمجھائینی، من سرپد نہ بوگی تئی۔ بلے من اگر بگوشاں کہ سعودی ءَ یک بھی جنے نی، گڑا تو چے گوشے؟ اے تکلے وہم ءُ گمان ایں۔ قیاس ایں۔ جن بازی۔ اے قیاس ایں، تے منا نہ لگی استے، منا نہ لگی یکی بھی نی۔ اے تی دماغ ءِ توکا مانے کہ استے۔ تو کدی دیتا ایشاں کسے را گٹے پاتکا؟ ارے جن گٹ نہ پاچ، جن زاناں چی ویمپائر اے۔ ما آزاد گوشاں، آزاد سرپد کن۔ اخوی آزاد۔ تو آزاد گون عربی ءَ گوشانے کا، من ٹرانسلیٹ کنتے بلوچی ءَ۔ من ترا گوشاں نا، جن تو کدی اشکتا ملکا، من ترا گوشاں، ملکا شی ترا پنچ جتا جن، ہمیں چاماٹ چی ہمیں جتگے۔ جن ہمیں درچک چیر مرو۔ درچک خیر گوشنت، بلے ایشی کہ جن گٹ نہ پاچی۔ جن کدی گٹ چانکر پاچی بلکہ۔ نہ، نہ، پنچ جنا، پنچ جن، پنچ جتا۔ اے گنوک تو ایشی جن پنچ جتا۔ او، اے وہ اشکتا نا تو کسانی۔ اے اشکتا، باز اشکتا۔ او نا گڑا، اے ہمیشی جن نہ جا، گٹ پاچوکا دگرا ترا تو مکس کنگا ہم کانسیپٹ آف ویمپائر نہیں گا۔ منی خیالا اے کہ تو کہ ہمے گپا کنگے، اے گپ ءِ توکا، اے حد ءِ توکا صداقتے استے کہ ہما کہ عشقی گنوک بیتگاں نا، خاص کر شی مرد استے جن ءَ پنچے جتا، اے شتا بزاں پیشاپ میشاپی ہما جاگے ءَ درچکے کرا، گڑا استے اندگے روچا ایشی ءَ را کمو مرز مرزے لگتا اتکا بھی شر جن ءَ جتا، جن ءَ گتا، اے وڑے واقعہ بیتگاں، ہر کی وڑ نہ ایں۔ بیت کت کاں کہ ہمے درچک استے، آکسیجن استے، او، ابھی استے، نائٹروجن دے۔ کاربن ڈائی آکسائیڈ، چی، شپا چکا، او، چی استے کانسیپٹ، او، یہ بھی صحیح ہے، پر ایشی بھی انکار کت نہ کنے۔ من ترا وتی پرسنل واقعہ گوشاں نا، منا ترا یاد ہے ملک، کرایہ سرا سائیکل ملتا کراچی ءَ، کرایہ سائیکل تو یاد ہے، بالکل یاد ہے۔ زمانے مرچا بارے ملی نہ ملی، زمانے کے گپے۔ گڑا مارا یاد ہے، ما کرایہ سائیکل زرتا، پٹھانے کراچی، میں کر پٹھان نام تو مستانہ۔ نہ، آ بیتا بھی مستانہ، نام بھی مستانہ ہے۔ اصلی نام مستانہ تے، ہاں، مستانہ پٹھان۔ نی سائیکل زرتا شی کراچی کرایہ سرا، نی ما مغرب بیتا، عشاء ٹائم بیتا، ما نی دیر زرتا، ما ترتگیں چو سائیکل کو، ای بیتا، ای گلی، آ گلی۔ گڑا مئے علاقے ہمدا یک سائیڈے درو بنگلہ، ہما کوہنیں بنگلہ، ہما انگریزانی زمانگ ءِ، یعنی کہ کوہنترے، کوہنترے بنگلہ، من انگا ڈیٹ بھی یاد ہے، 1937 ءَ اسٹیبلش بیتا۔ ہما آزادی چی پیسرا بھی پاکستان بنگ ءَ پیسرا چی ہمے اے بنگلہ استاں۔ ٹوٹلی ہمدا بنگلہ ءَ درچکے چی آں، یعنی ایکدم ہم خاموشی علاقہ، تو زانے بنگلہ والا علاقہ درو خاموشی علاقہ نا، زیادہ مردم نہیں، چی نہیں۔ گڑا ہمے راہ ءَ ما سائیکل ہلائینتا چی، مارا زیادہ رش تو کنی، ما سائیکل ہلائینتا کنی، گڑا ما ہمدا زیادہ ہلائینتا۔ نی شپ بیتا گڑا ما اشکتا کہ ادا یک درچکی بیتا، چوٹ بیتا ہر چکتے۔ ہما چی درچکی بیتا من ترا گوشاں۔ یار من نزاناں بلوچی چی گوشنت، جامن، جامن زانے چی ہما؟ ہاں، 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 ایک فروٹ ہے۔ او، عرب گوشنت جامبو، من نزاناں، اے بلوچی چی گوشاں، من نزاناں چی نام چی۔ ہمیشی ورے دپ تی پرپل کلر ترے نا۔ او، گڑا اے درچک بیتا چوٹ، ایکدم اے باز کوہنیں درچک بیتا، اے ایکدم چوٹ ترتا ایک سائیڈ پورا تو، انی تو سٹوڈ آؤٹ بیتا، انی تو دیتا اے درچک تو اے مختلف درچک دگہ درچکاں چی۔ گڑا منا یاد ہے یک رش اپے، گڑا ما سنگتانی ما چو سائیکل سرا ترگے تے دا اودا۔ گڑا من یوکا درتکا، بچک دگہ جاگہ درتکا، چو ما آ گار بیتا، من یوکا نی ما ہمدا چہ گوستا۔ منا کسے سنگے جا۔ سنگ باقاعدہ سنگ نے لگے منا۔ ما پشتا چارا چہ باز دراجیں گلی ہے اور پدا ہمیں بنگلہ نی کرا اور مردم نی کس نی ٹیما۔ تو 8:30، 9 بجا شپ ہے۔ چو بے وقت بھی نہ بلے مردم نیست ہے۔ پدا من گو منی وہم ہے نا، تو چا یار وہم بیت کن کسے۔ ما اش کتا تا چیزے ہستے، چو مردم قصہ آورتا کہ ای جاگہ چیزے ہا۔ پدا ما گڑا ما پدا نی من گو یار بلکہ منی وہم ہے۔ پدا نی من کمو دیما درت کن، پدا منا شے سنگے جا۔ نی منا نی بیت ترس، نی ما جنا پینڈل، ہمیں چین درکے سائیکل ہے۔ تئی خیال ما چے کتگ بیت، خیال ما چین جتا پدا اوشتاتگا؟ ما ہمیں سائیکل پادانی تتکگا ہمودا چے۔ گڑا اے واقعہ من انگتا کو یاد ہے۔ نی منی کو انچے کسان کسان واقعہ بیتا، چمشکا نی مجا، نی پدا مشتا بلکہ مردمی منا جتا، بلے من زنا اے جو بنگلہ والا مردم ہے، اے فارغیں مردم نہ نا، میں شمے پیما۔ اے زیادہ تو نگندے بھی کدی بھی لوگا یا کارا روگے، یا لوگا اتکا، ننانی کچہری والا پارٹی نے ننندا، شانی چکاں بھی تو نگندے۔ یعنی تو چوکیدار بلکہ تو گندے، باقی تو مردم نہ گندے، بلے یعنی یہ چیز بیتگاں، یہ شپے ٹیم بھی درچکانی کرا چوشی مرو، چی سنسانی جاگہ مرو، چی چیز ہستانی۔ منی سہ چار واقعہ چو منی مبیتا، چمشکا منا یہ چیزانی بارے زیادہ بلیف ہستاں۔ ہاں، نہ، ما وت بھی کسانی ءَ باز شیطانی کتا نا۔ ما کدی کدی استی چو چیرکانی شین کتگی، چارے یوکا مردمے روگے نا، چون کتا کہ سنگے بیتا یا کم وزنی چیزے بیتا، بلے کسانکیں نیم مزنیں نہ زرتگاں کہ نقصانے مبینا۔ کلی چو ٹچ بیت کہ محسوس بکانا۔ آنی وار بر چی ایں گو کسے نی، چون نزاناں کہ اے چوک کسے شرارتی گری کنگے۔ او، نہ، نہ، ما صحیح، مطلب، چمشکا گو نا، پدا ما زنا، مئے علاقے چو مردم جنا سنگ جنا، دگہ نا ما اندے استعمال کتگے گڑاکو ہاں، مردم اندے کشا چیلیں، ہمیں مردمانی سرا دور داتے چھتاں سرا، جتگ انت نا گڑاکو چیزے، ما زانا بچکاں کتگاں، شیطانی کتا۔ تو یک وشی گپے تے تو پستہ ڈبہ تر پدا سمائی ہمیں ٹینور آخری شکار آتکگا۔ آؤ، من شنت کاسے، شنت کا کوئلہ بنداتگے۔ آؤ، کوئلہ علاوہ دگہ بازیں چیز کتا چا کوئلہ۔ آؤ۔ پدا منا دگہ واقعہ منا یاد ہے، پیسرا آ ٹائم من ملک ءَ تاں، گڑا من شپا دیرا کائیں نا، وتی علاقے مرا سیادانی لوگا۔ اودا کچہری بھی 1 بجا، 12 نیم، دو، زمانے کہ پر ارلی 90s ما گپے ہاں۔ 90s یعنی 92، 91، باز زمانے گپے۔ گڑا من چے منی عادت من دیرا کائیں شپا لوگا۔ 1 بج، 2 بج زیادہ منی ہمیشہ لیٹ نائٹ۔ پدا اے ٹائم تو زانے دنیا بند ہے، درو سنسان ہے، کئے شپ 1 بجے، 2 بجے۔ ترا بلکہ ما پٹھانے ہوٹل مردم نندگا ملی، میتگا تو کس نہیں۔ میتگا مردم ٹوٹلی موالی پارٹی نشتا، ما چرسی۔ باقی ترا خاصے مردم تو نہ گندے، درو جاگہ بند ہے تو زانے۔ نی مار، منی روٹین ہے، اور پدا منی چون ہے، منی مات منی انتظار کندے جب تک ما لوگا میں آیا۔ آئی واب نے، منا نی، بلے نی ما وتی آتا چی مجبور مانی۔ نی مات من ہرچی ہبر تو شپا دیرا کائے شما، بس ما کوشش کناں جلدی کایاں۔ آ ٹائم پدا بھی حالات انچو خراب نہ بیتگاں کراچی ءَ۔ المهم۔ 90s time شی شر بیتا، ما ہو گیا نائٹ 90s۔ تو جن زی ہے، منی کلا تو 2004 ءَ پیدا بیتگے۔ خدایا من یار۔ الفا، الفا۔ او، شر، گڑا منا یاد، من اتکا یک شپے لوگا دیر، من گیٹا جنا، نوک کنا نی منی مات پچکاں گیٹا نی من لوگا پترا۔ منی، یعنی انچوش اے روٹین ہے منی۔ من گیٹ جا منی ماتا گیٹ پچکو، تو دا چے کنگا؟ من نی اتکگا۔ مالا تو اتکگے؟ منی مات چی مالا من اتکگا لوگا۔ آئی گیٹ پچ کتا منی واسطہ۔ نی من حیران ہاں۔ من بلکہ منی مات واب سر انت، بلکہ پیر زالے، بلکہ شمشتا کہ او بیت کاں۔ انسان من زیادہ چی نہ کو، ہبرا سیریس نہ زو۔ من شتو من برزن، منی کمرہ برزن، ما کا بیچلر لائف نا، سیر میر نہ کتا آ ٹائم۔ ما شتاں برزا، ما چار منی کمرہ پسیلے لائٹ روکے، جو نارملی روک نہ، یعنی من کدی لائٹ میٹاں کشاں رواں، یعنی میں استعمال کرنا پدا بند کرنا منی عادت ہے۔ پدا ما رواں توکا چاراں شاور چالو ہے۔ پدا منا ہمیں محسوس بیت کہ کسی اتکا، نی من رواں جال تو ما تو جست کنا کہ منی کمرہ کسی اتکا برزا شین نا۔ مونی لائٹ چالو ہے، شاور بھی چالو بھی تو پدا بند کو تا، پدا اے یک واقعہ بیت کہ برے منی جاگہ کئے اتکگ بیتا، اللہ عالم جنے بیتا، کسے بیتا۔ پدا رندا منی بلوک حیات آ ٹائما منی بلوک ہرچو کہ گپ کتا، میں لوگا نیک است، نیک تو زانا نیک اش کتا نا۔ ہاں، ہاں، ہاں۔ یک جنے بھی ہم ترا نقصان دے، یک گوشی ہم ترا نقصان دے، نیک ہے۔ نی یک واقعہ بیت، ہمیں منی مات تو اتکگے مالا ما گیٹ پچ کتا تو شتگے برزا، امان نہ بیتگاں خیر۔ پدا ہمیں شاور والا واقعہ بیت۔ پدا گڑا یک روچے ما، من وپتگاں، مچارا یکے روک ہے چتا چی۔ پاد آواز نا، روک ہے، روک ہے۔ ما گیٹا پچ کنا چارا کس نے۔ دو رندا، سے رندا ما چارا بھئی کس نے، بلے مردمے روگے آئے گے۔ چہ من شپا دیرا نشتگاں نا، شپا قول بلوچا نگاہ ترا یا آ ٹائم یک چینل اتکی بوتا، TNT، بلکہ تو اشکتا۔ TNT۔ اب ڈش ءِ سرا اولڈ انگلش کلاسک موویز چارتا، درو من پرانے انگریزانی کلاسک ہما کلارک گیبل، ایلزبتھ ٹیلر، تو نے باز کوانی ایکٹریس ہاں، اے درو ہالی ووڈ ہے۔ ہرچی کہ کرک ڈگلس۔ کرک ڈگلس، کرک ڈگلس، مائیکل ڈگلس ءِ پتے نا۔ اے کوانی درشانی ما، منی سجی شپ ما نشتا ہمیشانی فلم چارتا ما، بلیک اینڈ وائٹ بارے ما چی زمانگے، ارلی 40s، 50s ءِ فلم۔ اے روک ہے، روک ہے۔ ما چاراں مردم نی منا بھی کمو وہم بہ کہ کہیں مردمے کہیں۔ میں چت درست نہیں ہو رہا میتگا درست ہے، ای جم کا چت مردم تو زانے نا، نی مر وہم بھی مردمے کہیں چیئے۔ کدی چو ما ڈسٹرب نہ بیتگاں، روک ہے، روک ہے، روک ہے۔ سجی شپ گڑا میں اللہ ای سلسلہ۔ دومی روچ صبح بیت، منی بلوک منا گوشی، شپا تو شتگی اتکے، منی بلوک منا گوشی گئی۔ تو سجی شپ شتگی اتکے، شتگی اتکے، من نہ بیتگاں۔ ما وت حیران کئے بیتا کہ بنا منی واب بھی خراب کتگی۔ رندا منا خبر کپتا، ترا خبر ہے، اے ہمیں لوگ جن بیتا، برزا اصلا ما داشتا کپودر نا۔ کپودر ما اصلا ما، من کتا صفائی ما، اشانی ما کپودرانی لوگ ہمیں جو اشانی سل ہمیں چی کچرا ما ریتکے گئے نا، ما ایک ٹیلی تو کا ما کتا ہم تو کنڈا ایر کتگا۔ ای بیتا ڈسٹرب۔ من ہمیں خبر کپت رندا۔ ای جب ما کلیئر کتا نا، ای ہمیں کچرا مچرا ادرو۔ رندا منا گڑا ما بلوکا رگو کہ چو چو گوشی گڑا ہمیشی تو اصلا کچرا ایر کتا برزا ایشارا تو آئی ڈسٹرب بیتا۔ میں کچرا واقعی ما کچرا چست کتا پدا رندا ای نہ بیت۔ اے روگ آئے والا سلسلہ بند بیتا نی۔ دو شپ، تقریباً دو شپ انچو بیتا۔ شتا اتکا، شتا اتکا، اے بھی ایشا۔ نی تو شے بھی ایکسپلین کت نہ کنے نا، نی تو شے تئی، ہاں۔ آزاد، آزاد۔ ببخش جی۔ یار، لیکن تئی قصہ ما سر رحیم ببخش ما کٹ کو تئی گپ، بلے یک گپے من سمجھا نہیں آتی نا، وہ کنفرم ہی کنا۔ تو گوشے نیکے جن ایں، صحیح ہے؟ اے چونیں نیکے جن ایں تئی امائی ٹگینتا کہ تو مال اتکگے لوگا؟ نہ یار، اے منا خبر نہیں چی۔ What we noted. او نہ، نہ، نہ۔ او، اے ہبر راستے او۔ لیکن منا انی، چاہی، نہ، کدی کدی چون من ترا گوشاں نا۔ من اشکتا من کسانی چہ ہمے لوگا رستگ بیتگ، من اتکگ، چہ من چھٹی ءَ اتکگ بیتگ نا ملکا، آ ٹائم خالی۔ کلی بچہ من وانگ ءَ اتکگ تو 3-4 سال من نشتگ اتاں ملکا نا۔ نی اے قصہ من درو اشکتگاں، منی پت ءِ گوما چی بیتا، منی پت آ ٹائم جوان بیتا، منی پت ءِ گوما ہمے لوگا چی واقعہ بیتگا، اے بھی من اشکتگاں۔ منی پت ءِ گوما بھی بازی واقعہ بیتا، ہمے انگا اے لوگ ہست، مئے کرا خیر، اود مردم نی، مردم درو خلیج ہیں۔ لوگ بند انچو، مردم خیر نیست۔ نی ما کدی منی جند ءِ پرسنل ایکسپیرینس نہ بیتا، نی ما اشکتا نیکی استے، نماز وانیتے، اے بھی اشکتا بلوک ءِ دپا کہ نماز وانی۔ چہ مئے لوگ ءَ درچ مرچ باز بیتا نا، ما نیک استے، بد استے، من چو مذاق کنگا بس تئی گوما نا، چہ اے کمو دگہ پہ وڑے چی آ۔ او نہ، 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 صحیح شے۔ من، اچھا، منا، نی منا خبر نہیں چی ہے، آئی ءَ منی چی کتا اتکا لوگا، ما اللہ عالم۔ خیر، منی گوما یک دی ہبر نہ بیتا۔ نی مشکل چی ہے کہ من اے لوگا نی من کسانی چہ رستگاں، گڑا ما بلوک ءِ دپا اشکتا چو بیتا، پت ءِ گوما چو بیتا، پت اتکگ بیتا شپا لیٹ، چو اے واقعہ بیتا۔ بلکہ ما، بلکہ منا ترسینگے کہ تو لیٹ میا شپا جن کہ استے، بلکہ ما ہمے سرپد بیتگاں۔ لیکن رندا واقعہ یک دو رند پدا دگہ واقعہ بیت۔ انی شپا مئے لوگ چون، مئے لوگ گیٹا تالا جننتے نا، ما توکا چے کہ شپ بی تالا جنن بند ہے، من لاک۔ یک شپے ما واب دیت، یکے اتکا من توار بیا، برے رے ڈنا۔ ما واب توکا رو گیا، رندا ما چما پچ کنا، من بھی ہمیں گیٹے کرا اشتتگا، تالا بھی پچی۔ ہمیں تالا چابی پدا منی کرا نے، لوگ والے نی کرا ایر بیتا اس وقت۔ شپ بھی بند کنن تے خلاص، چابی ہمودا ایر، من کدی بھی چابی نہ زیراں۔ نی من چارے تالا بھی پچی، من بھی پلنگ سرا نہ ہوتی، و من بھی جالا بین گیٹے کرا اشتاتگاں۔ نی اے واقعہ بیت، دگہ انگا واقعہ بیتا، چی بازی ہستانی، گڑا ما، مارا یاد ہے، گڑا ما لوگا بندگے تے، گڑا ہمے مچ ما درو گڈتاں، درو برتاں نا، نی گڑا مارا کیا گو، اگہ مچاں برے، لازم پسے بکش۔ نی ہمیشی گڑا ما ای کول بلوچانی کہ پسے بھی کشت، مچ بھی درو برتاں، لوگ چی ہمارا بنائینی گیا، ہمیں گارڈن ایریا درو کینسل کنی گیا تھا ہمارا۔ بلے روچ مرچی تک مئے لوگا کسے بھی کہتے نا، مہمان ہے کسے مئے لوگا مردم کہ گڑا آئی را ڈسٹرب کنتے۔ من نزاناں چی واسطہ، گیٹا بند کا پچ کن، لیٹا روک کا بند کن، چے کنتے، گلاساں دور داں۔ اے چیز پدا ہما مردم، ہرچ مردمے مئے لوگا اتکا شپ داشت کہ اے واقعہ ایک ما لازم بیتا۔ اور پدا چون کدی کدی ما اودا نہ بیتگیں، جیسے کسے مردم شی بلکہ وشنے مہمانے آئے گا، چمشکا انچے واقعہ ما نہ بیتے گڑا دومی روچ ما مردم قصہ کتا بھی شمی لوگا چیزے آ، من خیر چی بیتا؟ شی یار شپا گلاسے کپتا، کدی برے چیزے کپتا، برے گیٹ پچ بھی بند بھی۔ نی تو ایشاں چون گڑا گورگن ایکسپلین کرے، یہ چی بیت کنا تئی کلا؟ یار ایگزیکٹلی، اے منی کلا وہمے بیت کت کنا۔ منا را یاد ہے یک برے استے منی کماشا، من پاسے جتگے، منی کلا صبح تقریباً 6 بجہ ہمچہ، مطلب فجر رند نا۔ گڑا پدر منا را گوشی تو اے ٹیما ادا چے کنگا ات؟ ما منی واب بیتگاں۔ اتی گمان بیت کت کن، بیت کت کن، تو ہمے خیالان توکا بیتگے، بلے ما واب بیتگاں۔ مطلب، منی خیال ء وہمے بیت کت کن دگہ ہچ نہ، نہ۔ یک مردمے گوں وہم بیت کن، دو مردمے گوں وہم بیت کن۔ دائماً انی ہرچ مردمے گوں بیت نہ کن، تو سرپد ئے مچے گوشگ ء نا؟ ہرچ مردم، ہاں، یک مردمے گوں نہ بیت کت کن، باقی ہر کسے گوں نہ بیت۔ ہر کسے گوں نہ بیت نا، نی مقصد گوشگ ء چی ہرچ مردمے اتکا، آئی لازم انچے پر شمے لوگا چیزے ہستے یا چیزے، انی ای ہبر لازم کتا۔ ہمے تو گپا کنگے تے ایگزیکٹلی مئے کرا مہمان کہ اتکگا نا، گڑا خاص کر منی والا کمرہ ء، اے دگہ کمرہ ء نہ، خالی منی کمرہ ء اگاں مہمانے وپتا گڑا آئی ء آ گوشی منارا بھی وپسگا نیلی، منا کدی انگو چگل داں، کدی منا آنگو چگل داں۔ ما گو زان تو کاغذے کہ ترا چو چگل داں، چو چگل داں۔ مطلب، من نزاناں کہ من اے گپ ء سرا باور بکناں مکناں۔ مطلب، چہ جنینے اتکا یا مردینے اتکا یا گونڈوکے چکے بیتا، درسیناں اے شکایت کتا۔ نی من وتی چم، اگر من گو ہستے گڑا منی گناہ بکانا، لوگ یک مردمے گناہ نہ کن، مہمانانی گناہ پرچا کن؟ نی مہمان ہمے سمجھا کہ مہمان خیر زانتا کہ فرض بکن وتی دماغ ساری انچ وت مان کتا نا کہ اشانی لوگا بابا اے ملائک تو جن و ہمے وڑے چیز ہستاں، اشانی لوگا وپسگا مرو، وپسگا دگہ جاگہے برو، اشانی کرا جن منا، اے چگل دیاں۔ ما چلو یک چیزے شر بیت، مہمان کاں۔ نہ، نہ، ما کار والے بھی داشتگے کرندے نا، کار والے چہ کہ مئے کرا صفائی وسک مردمی ڈیوٹی، آنی ہستے خیر دگہ مردمے پیسرا شروع شروع گڑا چہ لوگ یل کنے لوگ خراب بنتے نا، لوگ تو اگے جیسے تو نلاں بھی اگے پچ نہ کنے، سجر بند نا۔ خراب بیا، زنگ بیا۔ او، نی آئی کار چی کہتے کمو صفائی کا، ہمیں نل ملا، ہمیں باتھ روم ایشاں پچ کائیں، چلے نلاں ایشاں، کم آپ، تاکہ آ استعمال تو کا آلریڈی ما جتا کیمرہ نا لوگا، مرچا تو زنا ہائی تک چی۔ آئی پی کیمرہ۔ او، کیمرہ کنیکٹ، وہ موبائل آ، ہرچی کہ رو ترا چی ہستے نا تو چارگے یا ریئل ٹائم تو چارگے مردم نا۔ نی المہم اے جوانیں چیزے۔ اے کیمرہ کہ نی آئی پی کیمرہ رتکگا نا، سک جوانیں چیزاں۔ شر چیزاں تو، سک، سک۔ تو دلجم ہے نا، تو بلے تو دنیا ہرچ کونے نشتگے، تو کنیکٹ آلریڈی تو تی، نی ما جتا چھتا اور مین ڈور پشتا کا لوگاں توکا۔ سک باز فائدے ہیں نا، مطلب یکی اسے ماتے، نی مات شتا، مطلب کنورے کنگے نا۔ کچن ء۔ نی گونڈوکے تپلے چکے اگر شے نی، آئی ء را کیمرہ ء سرا ایکسس ہستے، ما دیتگاں اینگو ہمے ملکاں کہ من نشتگاں، دیتگاں چارگے انت نا، کیمرہ فون ایراں، ہمنا نندگے چارگے کہ چک مطلب صحیح شے نہیں۔ ورگاں وتیگاں بنائینگے، کنوراں کنگے آں۔ کدی چکا گریت یا کہ سرپوری کنگے یا گوانزگاں چشین کنگے یا کہ بیڈ سرا بیڈ انچ جالا شین بگے، گڑا مات استے کچنا چشین کنتے، روتے چکے کرا۔ چوک سے نا، مطلب، ایکٹیو ہے کہ منا سمائے کہ چے بیگے، چے نہ بیگے۔ اے یک سکے جوانیں چیزے۔ بازی برا چوکے اگر ٹوائلٹ آ روگے، کسانوکے چکا نا، اے نقصان دے۔ منا یاد ہے یک چکے میں ٹوائلٹ آ شو مو، آپ توکا بالٹی توکا کسانوکے چکے آ۔ ایشاں رندا سما کتا، آئی وتی ساہ داتانی۔ اے کیمرہ مطلب اے فائدے آں نا۔ دومی فائدہ چی ہے، اگر تو اسے وتی آفس آ نشتگے، وتی کار آ شتگے، تو وت ہم نگرانی کنگے نا، ریئل ٹائم تو چارگے چے بیگے۔ کسے اگر ان اتھورائزڈ پرسن تی لوگا پترگے تو زانیے۔ تو تی ہمسائگے براتے کسے را حال دے بھی برو پچھے کئی۔ اے گڑی گڑی ترگے میں لوگے نزدیکا۔ او تو ریئل ٹائم چارگے ما، ایگزیکٹلی۔ ما چار، پدا چون مئے کرا کیمرہ جنگا چی پیسرا، اے کیمرہ نے بی تقریباً 5-6 سال بی یا بلکہ گیشتر۔ پدا ایشان دگہ یک شری است آزاد، مطلب انی پیسرا کیمرہ بیتگاں کلی ٹی وی کیمرہ یعنی کہ چہرہ فوکس کتگیں نا۔ مرچاں وہ تو آڈیو بھی آئیے گا مطلب ریکارڈ کت کنے۔ نہ، نہ، او درو آڈیو، ویڈیو درستاں پدا۔ اچھے گوشی ڈور بیل نے پدا چونی تا آلریڈی کسی چیز جا آلریڈی کیپچر کن تو دیما روے نا یہ۔ آ وقت کہتے ترا تو گندی ہے۔ آتے کرا نوٹیفیکیشن کہتے۔ انچو بھی مین ڈور کسی، اچھا، ڈفرنٹ کیمرہ نا مین ڈور ہے۔ تو کیا ہے، آلریڈی ترا نوٹیفیکیشن آتا کہ مردم مین ڈور سرا اوشتاتا۔ او، اے کونے نا، اے موقع ما گلشن بیتگے۔ اے او خیر، او ملک، کونا، اے کونا، اے او۔ اے منا یاد ہے، اے سک کونا۔ او۔ ملک آخر ٹیکنالوجی رندا چی اتکا، پدا اشی کہ پدا تی مسئلہ، پدا دیگه مسئلہ چی ہے، تی لین ہے کہ نا، آگے لین بند بی، ای بھی یک مسئلہ ہے۔ بلے میں چی، میں کرا فیز، سہ چار فیز ہاں، میں آلریڈی میں کرا استے کہ کدی مارا اگے یکی رو دومی الگے مسئلہ ہے نہیں۔ کدی بھی سچویشن نبی کہ کیمرہ آف ہاں۔ پدا دگہ نی نوکی کیمرہ اتکا چارج سرا آلریڈی آ چارج زیری وتی بیک اپ، اگہ لین مرتگا بھی کیمرہ کار ہے۔ او ترا چی نہ بیت یعنی انٹرپشن نہیں۔ او نی من ترا شے کیمرہ ایشی چہ پیسرا گڑا کار والے ہستا۔ دگہ قومی ہے، من نزاناں سندھی ہے، من نزاناں بلوچ نے، المہم بلوچ نے، ہمیں کار والے داشتے، آئی کار بیتا کہ ہمیں گیٹ دے ما صفائی کن، لوگا کہ ما ادا ادا صفائی کسانے، اور لیٹ میٹا چالو کن، کدی نلا چیک کشی کار ہمیشہ بس۔ گڑا ای مرد آت، آ ٹائم کیمرہ نیست آخر، اے مرد را کارا جتگ، میں بتا گوشتگ بھئی تئی ہمیں کار نی، ای اتکا گڑا من کہ ہفتگے یک رندے، دو رند اتکا، زیادہ نہ اتکا، بس ہمیں یک دو رند بس کہتی۔ اے گڑا ایشی ماہ دو ماہ کار کو، ہچ مسئلہ نہیں، اوکے، نارمل۔ ایشی کدی بھی، اے کہ روچا، اے کدی شپا نہیں تھی، چہ کہ ایشی کار در روچے کو۔ گڑا بزاں یک رندے وتی، من نزاناں وتی ملک ءَ رو، گاؤں ءَ رو، کجا رو، سندھ ءَ رو، کجا رو، بتا ہمیشی گوشی ما چیاں، بلے ما ایشی کہ ما روگا چہ پیسرا من لوگ چیا چیک نہ، پدا ما ماہ کپے ما ادا نیاں گڑا۔ گڑا ہمیں ای پہلا برے ای گڑا شپا کہتے، یعنی یک رندے کہ ای گڑا شپا پتری میں لوگا لیٹ میٹ درو مرتگاں جال نے چارتا درو۔ آئی ایشی کار ہے ہمیشی۔ یہ برزا رو، ہمیں کوٹی نہ سامان ایر وہ۔ سامان اسٹور روم۔ ادا بھی لیٹ ہستے نا۔ گڑا اے مرد رو برزا، اے چاری لیٹ روکے بھی اسٹور ہے۔ اور اے، ایشی علاوہ پتہ کس، اے لوگ اچ ما ودا نہیں، میں مردم درو، پیسے درو ڈن ہے۔ ما نی دے میں برات ہے، کس اودا نیستے۔ اے لیٹ روکے، اے حیران بی کہ لیٹ و ما روک نہ کتا، اے لیٹ چون روکے؟ اے بہرحال اے لیٹ ءَ بند کن، لیٹ ءَ بند کن، اسٹور ءَ چاری پتا۔ جالا آئے گا ابھی، پدا انچو جالا رسی سیڑھی ءَ چک، پشتا چاری، پدا لیٹ روکے۔ ہمیں جو اسٹور ہے، اسٹور ہے لیٹ چہ بند کتا، پدا روکے۔ اے نی کمو بی پریشان۔ تو زانے پدا سندھے گاؤں مردم اشانی کرے بھی ما عقیدہ ہستے نا، ما جن من کون۔ تو زان، سک باز ہے متی، نی اے مرد پریشان ہے۔ اے نی ترسی ما برزا برواں پدا۔ چہ لیٹ دیت چکا، او نی چہ جتا فون بھی مارا را۔ جتا فون کہ ما شمے لوگم مسئلہ ہے، ہما خیر چی، کسے پتر چی لوگم چیزی ہستے، کسے پتر ما خیر چی، لیٹ چو، چو، چو۔ نی ما شرا تسلی دے کہ فون سرا بابا ہچ نیستی۔ برو لیٹا بکش، کیڑا بند کا، بس برو۔ اے راضی نہیں بھئی۔ خوشی ما نہ رو۔ بھئی، اولی برے اتکا، کدی شپا نہ اتکا، شپا کدی بھی نہ اتکا مرد۔ نی رندا ما ہمسایگانا فون کتا، بابا، اے سندھی ترستا، شما برو لیٹا بکشے۔ گیٹا بلی بھائی بند کنتے، گیٹا وت بند کن، یکی مردمے نی میں ہمسایگ را آئی اتکا لیٹ کشتا، نیچے گیٹ بند کتا۔ اے گاؤں شو پدا کار نیت، پدا تر خبری۔ اے پدا کار، کلی ہمیں لیٹ انگا ہچ نہ کتا، شیر کسی انگا مگے لیٹ بند پچ بیتا، اے پریشان بیتا۔ نی ہمائے کیمرہ جتا اور دگہ مردمے کار والے ہستے۔ نی اشیا بھی انچو یک دو شکایت کتا کہ ما شتگاں کدی نل چالو ہے اور کدی لیٹ چالو ہے۔ پتہ نہیں ما کیمرہ ریکارڈنگ چارے، مارا ہچ گندگ نہیں۔ و اے مرد گوشی نا ما رواں، کیمرہ توکا ظاہر نہیں ہاں۔ کیمرہ توکا لیٹ روکے یا نلے چالو ہے، جیسا خیر وسیلہ والا چیز نیستے، بلے اے گوشی نا ما کدی کدی رواں لوگا شمے نل چالو ہے، یعنی نل کسیا پچ کتا یل داتا آپ ہے۔ یا دگہ لیٹ یا چیزے، انچی چیز ہستانی۔ نی ما یک کیمرہ نی ہمدا ما فوکس کتا، ہمیں ہمدا ایکٹیویٹیز بیگا، ہمیں جو پیرانارمل ایکٹیویٹیز کول انگریزانی کا۔ انگا تک کیمرہ کیپچر نہ کتا کہ کسی آئے گے نلا پچ کنگے یا نل وت سر وت پچ بیگے۔ بلے آ مرد گوشی کہ اے چیز ہست، شمے لوگ تو چیزے نہ چیزے بیگے، کدی بھی کایاں چیزے یعنی گیٹ پچے، جیسے لاک ہے، جیسے گیٹ لاک کتا، آنے کہ بند کتا تالا نہ، گیٹ لاک ہے، باقاعدہ لاک کتا، چابی انگو، پدا کہ گیٹ پچے۔ اڑے کار ہے کنا انفراریڈ میں لائٹنگ انفراریڈ میں چی ایلین ہے، پریڈیٹر فلم ہے۔ تو انفراریڈ بھی جنا۔ کوشش کنے میں جنر گرگ لوٹاں۔ وشت کے فواز۔ فواز تو چی شوڑے؟ انفراریڈ بجنی گڑا فواز؟ ای چو دست نہ دے گی جن بھائی۔ یار، ما نزاناں چوشی چیزانے بارے۔ ارے نہیں، کہ جن کدی؟ کیمرہ در کے نہ، لیکن یک دو ویڈیو ما چارتگاں۔ نی ما نزاناں ٹیسلا جو استے ایڈورٹائز بیگے، دگہ چیزے بیگے، ہرچی کہ ٹیسلا استے۔ نا، آ کہ رونتی گریو یارڈ جاگہ ءَ نا، دی گاڑیانی گوما، گڑا آیانی جو سینسر جو ٹیسلا، ہمیں شو کنتے آیانی ٹیسلا اسکرین ءِ توکا کہ شمی گاڑی کشا کسے اوشتاتا یا چیزے یا اور پدا ظاہر ہے کہ کس نیست، انچوش ویڈیو بازیں بلے تک ما نزاناں، اللہ بہتر زانت۔ لیکن جن ہستے، ملائکت ہستے۔ نہ، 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 طارق جان، اے گوستگیں سال ءَ، جن ءَ را گوستگیں سال ءَ تربت ءَ۔ گورگین، جن ءَ گوشے تو نشتگے، مسئلہ نہیں، کرایہ بھی بدے نا، گڑا اپر کی تو نشتگے، کرایہ بدے۔ آہو۔ اشوشم من نگندتاں، من زر پرچا بدیاں، فائدہ چس بکناں؟ پوائنٹ۔ انی کجا من نام چی؟ دشتا یا تربت ءِ توکا؟ ہمے باغے ءَ گوشی جنے اتکا۔ اے جن چی یے بیتا؟ او جنے نیا گوشی۔ ہمے جانورے بیتا، نقصان دئیگا بیتا۔ ہمے کجام باغ اڑے؟ آؤ یار، تربت ءَ، تربت ءَ۔ برے براگ من، ترا یاد ہے براگ ہمے شہر ما ہمے نیوز وانتا، ہمے نیوز آوا، نیوز آوے وانتا۔ وشن ڈرامہ لگیا۔ آؤ۔ اوے سما کپتا، گوجی بیتا، برے چی بیتا، باغا نقصان داتا۔ کدی کدی یقین کہ من بزگ کے جنان سر، من ہرچ کار خرابی بھی بچا جننے نام ات بچا۔ سمجھ گیا چون؟ کایا پیا کچھ نہیں کہ گلاس تھوڑا باہر آ رکھے، جننے بھی ہمارے حساب کتاب۔ اما گانا چی، من جننے سرا ما سارا۔ بچار تو۔ جننے سارا نہیں سارا۔ اے وہ کئی فلم ہے گا؟ نام کے وقار ہیں۔ نا، نا، ما نی ترا تئی بلیف ءَ چینج کنگ گورگین، تو بس ترا را دے، ما وتی لوگ ءَ مہمان، چارے ترا شپا واب کئے نے۔ کئے یعنی منا واب کئے؟ من ترا شو منی وتی کمرے بارے ہم مشہور ہیں۔ تو انی گو من جنہ یقین نہ کنا تو شے۔ من وہ یقین نہ کنا نا، من وہ مہمانان سرا کنت، من چوش نہیں شو وہم گمان ہے۔ یار، یک دگہ ہما واقعہ ہما چی، ہما راہ لک پاس ءَ، خیر، پیسر مکران کوسٹل ہائی وے نہ بیتا، مردم وقتا گپ کتا، ہما گاڑی لیٹ ہے۔ مگو جستے کنا نا۔ ببخش جی، جی۔ آزاد جان۔ جی۔ نہ، مگو ترا جستے کنا کہ ترا جن اور جو، من نزاناں اگاں ملائکہ بھی سرا انا، جن و ملائکہ سرا ترا یقین پچے نہیں۔ یہ جن سر منا نہیں۔ نہ، ہاں، جن بس، اوکے، سوری، ملائکہ بھی جو بور۔ جن سر پچی یقین نہیں۔ نہ، نہ، اسے گو مالا، منا گوشتے ملائکہ سر بھی نہیں۔ منا تو گو مالا۔ تو گو مطلب ملائکہ سر دگہ روچے اسپیس جنا۔ نہ، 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 تو گو، تو گو۔ نہیں تو تی اپرا تو چو مگری یار، بلی۔ نہ، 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 بلی یک کلیئر کنتے۔ نہ، نہ، ملائکہ و جن دونوں نام دیتا۔ نام دے۔ ما منگو ما بس ملائکہ سر پدا دگہ روچے گپ کنیں۔ آؤ، یا دگہ روچے مسئلہ ہی نہیں، ما بس جن سر ہمیں سوال ہے کنا۔ دا پرچی یقین نیستی۔ یار، ما تئی سرا راہ داتا وپسو کے گورگین سنبھال کے مرچی کے تو وپسے۔ گپ انگوشے چرت کہ وابو ہے نا، وابو شی جن ہے۔ نو اے وڑ جن ہے کانسیپٹ نیست یار۔ جن استے گڑا کجا آیاں؟ گندگ پرچا نہیں آیاں؟ محسوس بھی بھی ہیں، محسوس نہ بھی ہیں۔ ہچ وڑے مطلب آئی شین ترا را اپیئرنس ءِ یا کہ است احساسات ءِ، چوڑے چیز ءَ تر دست نہ کپی۔ او، اے چیز چیا بلیو بکنتے؟ اے چیز واسطے۔ تو بلیو کنے کہ انسان اللہ مخلوق ہے؟ یک سازوکے استے، بالکل۔ نہ، یعنی کلیئر، کلیئر تو بخش دی گپ نہ سمجھ۔ تو بلیو کنے انسان اللہ مخلوق ہے؟ مشہ سازوکے استے۔ چون نے سازو؟ کائنات کے سازتا۔ چون نے کائنات کے ساز؟ آ تو استے، کائنات تو اللہ سازتا۔ صحیح۔ کائنات تو کا ہر چیزے۔ یار، یک قصہ من یاد ات، براگ برے یاد ہے نہ، براگ تو ہم لوگے بارے اشکتگا، ما آس لگی تے ہر سال۔ براگ؟ اے ہمے بنائے کویتی ہمشش ہیں؟ نہ، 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 نہ۔ دگہ بنائے کویتی نہیں۔ بنائے کویتی آ دگہ مسئلہ ہے یہ۔ یک دگہ یک لوگے، ہمیں the family نشتگ بھی، ہمیں مات کنور کنت یک روچے ہمیں گرمے لاڑے آپ ریچی، ہمیں کنڈا، ہمیں کھڑکی چی ڈن پدرندہ ہمیں واقعہ شروع بنتے۔ یہ باقاعدہ رجسٹر واقعہ ہے، اے پورا علاقہ زائیں واقعہ بارے، چہ کہ ہر سال اے لوگا آس لگی تھی، یک بار بھی نہ، یک دو رندہ چیز گیشتر لگی چرا آس۔ تو اشکتا ہمشی بارے نہ؟ اے وڑا نام چی؟ اے یار، اے آسٹریلیا جنگل، نہ، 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 ما جنگل گپا نہیں بلوچ، اے لوگ، اے یک کوانی لوگ، باز کوانی لوگ، ادا مردم فیملی نشتگ بھی نا، اے مات اشی منی کلا کنور کن چیزاں چی جو ما اشکتگ اشی بارہ ءَ۔ اور واقعی اے لوگ آس یک دوران لگتا، ما وت چہ فائر بریگیڈ روتے نا، مطافی گوشن عربی کولے، مطافی روگے ما چارے، خیر، ہمیں گلی بوتر ما زان ہمیں لوگ آس لگتا، چکہ اے اچھا، خلیج تو نام دے گے؟ خلیج، خلیج نام دے گے ما، خلیج ما۔ اوکے۔ گڑا اے جاگہ، اے لوگا، اے گوشنتے کہ اے مات اشانی آپ لاڑ دام نا، آپ ریچی۔ گڑا کولے یک اشی پتہ رندا اے انویسٹیگیٹ کنا، اے چہ باز اے واقعہ چہ رند ہرچ برے لوگا، اے گڑا مجبور بئے لوگے یل دئیگا چہ کہ ہرچ برے لوگا آس لگی نا، اے وت سرا وت۔ اے مردم لوگا یل دیں، پتہ دگہ مردم کاں آ بھی نندا، آئین گوما بھی ہمیں واقعہ شروع باں آس والا۔ اے لوگ معروف آس ہے، ایشی ءَ درو، ہرچ ہمیں علاقے ہم مردم نشتے، اے لوگا درو زاننتے۔ گڑا انگت تک اے روچ مرچی تک اے لوگ ہستے اور روچ مرچی تک اے واقعہ بہ گیا۔ انگت تک نہ اوشتاتا اے واقعہ۔ اے واقعہ یعنی کم بیتا، بلے انگت تک اے لوگا آس لگیتے۔ اے لوگانی کس نہ نشتا، چہ کس راضی نہ نندگے لوگے۔ نی گڑا اے لاڑ داتے کہ آپ مسئلہ اے بھی گوشی، ادا جنانی چک لیبا کولے مامی، اے ملئی کاراں، برچی کاراں۔ گڑا شی اے آپ جب ریچی گڑا ہمدا چہ جن چکے منی کل سچی شم دا لیبا بھی، برچی بھی، اے سچی میری انچے، انچے چکرے بھی۔ گڑا بدلا گرگے واسطہ اے لوگ والا نے نقصان دے گا، ہمیشہ کہ آ لوگ مردمان حادثہ شروع با، کسی ایکسیڈنٹ بھی، کسی کپی، کسی ہر دگہ مسئلہ بھی، بلے آس باز لگی لوگا۔ اور پتہ گڑا اے جو علاقہ جو فائر بریگیڈ ہے، آیان کرا اے باقاعدہ درو ہرچی ہم کار ہے، ہمیں سیکشن فائر درستان خبری، اے لوگ آواز انویسٹیگیشن کنا باز کہ لوٹا بگندے کہ کسے آس جنگے لوگا وات مردم ہستے، گڑا آیان ترا ہچ نہ رسیتے۔ تو زانے، اودا سیریسلی زیرا چشیں واقعہ آس ہے، تا جاگہ نی آس بلگی بلڈنگ کش گرے لوگاں بھی بنداں۔ نیشے کہ اے لوگا گڑا مردم یل کنا کس ننندی۔ آئیے، آوا پروشت منی کلا نیست نی۔ باقی اے لوگ ہست، نی تو ایشی چون ایکسپلین کنے گورگے نے میں آس کانسیپٹ ہے گڑا۔ ایشی بارے او اے ریسرچبل چیزاں نا۔ اور اوڑا من کیمیکل ری ایکشن بھی بھی چیزیں بھی بھی آئی کیمیکل ری ایکشن چہ لیبارٹری ہے۔ تو پاسبلٹی ہمیشہ نہیں گے دیگه۔ نہ، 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 من پیسرا کسی کو چلو یار، وہ شیطانی کنے گیا۔ اے مردم آزاد بچا ہر چیز جن سرا ہما چی نہ بیتے نا، من کمو پیسر تر گونا کہ ہر چیز تو جن نام